أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب النفخ في الشعير. بۇ پۈۋلەشنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ئارپىغا، يەنى ئارپا تارتىلغاندىن كېيىن، ئارپىنىڭكى ئۇنىغا مۇشۇنداق پۈۋلىسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ئارپىغا پۈۋلەش دېگىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا ئۇ تارتقان ئارپا ياكى بولمايدۇ، بۇغداي ئۇنى دېگەندەك ئۇنداق بىر غالۋۇ ياكى ئەلگەك دېگەنلىدەك بۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە سۇغا مۇشۇنداق پۈۋلەپ، ئۇنداق ئىچمەڭلار دېگەن بىر ھەدىسچۇ بار. ئەمدى شۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى پۈۋلەشنىڭكى ئۆزى ئىنساننىڭكى ئاغزىدىن چىققان بۇ ھېلىقى ئوبدان بولمىغان بىر ھاۋا بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەمدى بۇ ئارپىنىڭ ئۆزىنى، مانا ئۇنى تۈگمەندە ئېزىپ، تۈگمەندە يۇمشىتىپ، ئۇن قىلىپ، ئۇنىڭدىكى پۈۋلىسە، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسىگە ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا ئەلگەك ئۇنداق بىر نەرسە بولمىغاندىكىن، ئۇ چاغدا، مىسال، نان ياكى باشقا بىر نەرسە قىلماقچى بولغان بولسا، ئۇننىڭكى ئۆزىدە ئارپىنىڭ، ئۇ ئۇننى شۇنداقلا قىلامتى ياكى مۇشۇنداق پۈۋلەپ، ياكى باشقا بىر ئىش قىلامتى، قانداق قىلتى؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنىڭ نېمىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدىكى مۇشۇ تۇرمۇشنىڭكى قانداق ئىكەنلىكىنى نېمە قىلىۋاتىدۇ، تەسۋىرلەۋاتىدۇ ئەمدى. مۇشۇنداق جاپا مۇشەققەتتە، مۇشۇنداق ئۇننى ياكى ئارپىنىڭ ئۆزىنى تارتايىن ياكى ئۇنىڭكى كېپىكىنى ئايرىيلى دېسەك، ئۇ چاغىمىزدا ياكى ئەلگەك ياكى بىر نەرسىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ قانداق قىلىتتى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب ئەمدى بىرسى. دېدى ئەبۇ غەسسان، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەبۇ ھازىم. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئەبۇ ھازىم سورىدى سەھل رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا نەقىنى كۆرگەنمىتىڭلار؟ نەقى، يەنى ئاق ئۇن. ئاق ئۇن ياكى ئاق نان. مۇشۇنى كۆرگەنمىتىڭلار؟ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ سورىدى ئەبۇ ھازىم. سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى بۇ سەھل، ياق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىدا، يەنى ۋاپات بولۇپ كەتكەنگە قەدەر ئۇنداق بىر ئىشنىچۇ، ئۇنداق بىر ئۇننىكى پاكىز، نەقى دېگەن ئاپئاق پاكىز دېگەن گەپ. يەنى ئۇنىڭكى كېپىكىدىن ئايرىلغان ئۇن ياكى بولمايدۇ، ئارپىنىڭكى ئۆزىنى سىلى كۆرگەنمىتىڭ بارمىتى؟ دېگەندىكىن، ياق، ئۇنداق بىر نەرسىچۇ يوقتى. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. كنتم تنخلون الشعير. بولمىغان بولۇپتۇ سىلەر شۇ ۋاقىتتا ئارپىنى مۇشۇنداق نېمە قىلغان، ئەلگەكتە تاسقايدىغان بولغانمىتىڭلار؟ قانداق تاسقايتىڭلار، قانداق بىتەرەپ قىلتىڭلار؟ دېسەم، شۇنداق قىلغانمۇ؟ دېسەم، دېدى ئۇ ئادەم سەلۋسەت، ياق. ئۇنداق بىر ئىشنىمۇچۇ قىلمايتتۇق. ۋەلىكىن بېرىتتۇق بىز، پۈۋلەيتتۇق شۇ ئارپىنى. ئارپىنى ئېزىپ ئۇن قىلغاندىن كېيىن، ئاق ئۇن بىلەن كېپىكىنى ئايرىش ئۈچۈن بىز ئۇنىچۇ پۈۋلەيتتۇق. مۇشۇنداق قىلىپچۇ يەيتتۇق. ئۇ ئەلگەك، ئۇ غالۋۇ دەيدىغان ئۇنداق بىر نەرسىچۇ يوقتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەلگەك دېگەن ئۇننىڭ كېپىكىنى ئايرىش. غالۋۇ دېگەن بۇغداي بىلەن ياكى ئارپا بىلەن ئۇنىڭدىن باشقا بولغان ئەخلەت بىر نەرسە كېرەكنى ئايرىيدىغاننى نېمە دەيدۇ؟ ئۇنى بىزنىڭ ئۇيغۇرچىدا غالۋۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئۇن بىلەن ئارپا ئۇننىڭكى كېپىكى بىلەن نېمە قىلىش نېمە؟ ئەلگەك. ئۇنداق ئەلگەك يوقتى. بىز ئۇنى نېمە قىلدۇق؟ شۇ تارتىپ بولغاندىن كېيىن، ئۇن ھالەتكە كەلگەندىن كېيىن، مانا كېپىكىنى ئايرىش ئۈچۈن مۇشۇنداق پۈۋلەپ ئاغزىمىزدا، كېپەك نېمە قىلىدۇ؟ ئۆزى نېمە قىلىدۇ ئۇ؟ كېپەكنىڭ ئۆزى ئۇچۇپ كېتىدۇ. ئۇ كېپەكنىڭ ئۆزى يېنىك بولغاندىن كېيىن. ئەمما ئۇنىچۇ قېلىپ قالغان گەپ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن يېمەك يەپ، مۇشۇنداقچۇ قىلىتتۇق. ئۇنداق تۇرمۇشىمىز ئۇنداق بىر تەرەققىي قىلغانچۇ ئەمەستى. ئاشۇنداق ئېچىنىشلىق، ئاشۇنداق نېمە ھالەتتە ئىدى، ناھايىتى جاپا ھالەتتە ئىدى دەيدۇ. بابۇ بابۇ ما كانە نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەسھابۇ يەكۇلۇن. مانا بۇ پەيغەمبىرىمىز نېمە بولغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭكى ئەسھابلىرى يەيدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە يەيتتى؟ ئەسھابلىرى نېمە يەيتتى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ بابنى قويۇشنىڭ ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئۇ غالۋا بولمىسا، ئەلگەك بولمىسا، ئۇ چاغنىڭ شۇنداق بىر جاپالىق تۇرسا، ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى دەۋرىدىكى يېمەك، ئىچمەك نېمە-نېمىنى يەيتتى؟ يەيدىغان نەرسە نېمە ئىدى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ، بۇنى خەۋەر بېرىش. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، تەقسىم قىلغان ئىدى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭكى ئوتتۇرىسىدا خورمىنىچۇ تەقسىم قىلغان ئىدى. بەردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر بىر ئىنسانغا يەتتە دانىچۇ خورمىنى بەردى. شۇنىڭ بىلەن ماڭىمۇ يەنە يەتتە دانىچۇ خورما بەردىكى، ئۇنىڭكى بىرى ناچار بىر خورمىنى بەردى، ھەشپە دەپ ئاتىلىدىغان ناچار خورما ئىكەن. شۇنىچۇ بەردى. مېنى بولمىغان ئىدى. شۇ يەتتە دانە خورمىنىڭكى ئىچىدە ماڭا شۇ خورمىدىن ئەڭ سۆيۈملۈك، مەن ئەڭ ياخشى كۆرىدىغان ئۇنداق بىر شۇ خورما بولمىغان ئىدى. شۇ ھېلىقى ناچار خورمىدىن. يەتتە خورمىنىڭكى ھەممىسىنىڭكى ئىچىدە بىرسى ھەشەپە دەپ ئاتىلىدىغان خورما ئىدى، ئۇنىڭ ئىچىدە ئالتىسى ئۇنىڭغا يەتمەيدىغان خورما ئىدى دەيدۇ. ناچار خورما ئىدى. فشدت في مضاغي، في مضاغي دەيدۇ ئەمدى. مېنى قاتتىق بولغان ئىدى. بۇ بىر دانە خورمىمۇ مېنىڭكى چاينايدىغان نەرسەمنىڭكى قاتارىدا. يەنى چاينىماقلىقىمدا ياكى بولمايدۇ. مەسىلەن، مېنىڭكى نېمىسى دېسەك، مېنى مەزەغە دېگەن، يەنى نېمە قىلدى ئۇ؟ مەسىلەن، مەداغا دېگەن چاينى دېگەن گەپ. مېنىڭكى چايناغان ھېلىقى نەرسەمنىڭ ئىچىدە بۇ ناھايىتى قاتتىق كەلدى دەيدۇ. ئۇنىڭچە چاينىيالماي ئاراندا تەستە مۇشۇنداق چايناپ يېگەنتىم ئاشۇ. ناچارنىڭ ئىچىدىكى تېخى ئوبدان، ئۇمۇ ناچار تېخى. ئاشۇنداق نېمىنى، خورمىنى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىنىڭكى ئۆزىدە ئەسھابلىرىنىڭكى ئۆزى تۇرمۇشى شۇنداق دېيىكى، خورمىنى يەي دېسەكمۇ، خورمىنىڭكى ئۆزى مەن يېگۈدەك، قورساق تويغۇدەك ئەمەس. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇنداق ساناپ يەتتىدىن، يەتتىدىن بەردى. تېخى ئۇ خورمىنىڭ ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ ناچار. ئۇنىڭ ئىچىدە تېخى ھەشەپە دەيدىغان بىر خورما بار. ئۇمۇ تېخى ناچار خورما ئىدى. ئۇنى يەي دېسەك، چىشىمىز ئۆتمەي، ئاراندا دەس چايناپ، مۇشۇنداقچۇ يەيتتۇق. بىزنىڭ تۇرمۇشىمىز مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋالدا ئۆتەتتى، دەيدۇ ئەمدى. يەنە سەئد ئىبن سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئد، كۆردۈم مەن مېنىڭ يەتتىنچىسى، يەتتە كىشىنىڭكى يەتتىنچىسى كۆردۈم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىز يەتتە كىشى ئىدۇق. يەتتىنچى، يەتتە كىشىنىڭ يەتتىنچىسى مەن ئىدىم دەيدۇ. ئاشۇ مەككىدىكى ۋاقتىمىزدا. تۇنجى قېتىم مەن ئىمان ئېيتقان، يەنى سابىقۇن ئەۋۋالۇننىڭكى قاتارىدىن سەئد ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. يوق ئىدى، بىز ئۈچۈن بىر يەيدىغان يېمەكچۇ يوق ئىدى. پەقەت ھۇببۇلە دەيدىغان شۇ دەرەخنىڭكى يوپۇرمىقى بار ئىدى. ھۇببۇلە دېگەن بىر دەرەخ باركەن، شۇ چۆل جەزىرىدە ئۆسىدىغان. ئۇنىڭكى ئەتراپىدا ھېلىقى شاخلىرى نېمىسىنىڭكى ئۆزىدە بىر تىكەنلىك. ئەمما ئۇنىڭ يوپۇرمىقى بار. مانا مۇشۇ دەرەخنىڭكى ئۆزىنى ھۇبۇللە دەيدىكەن. ياكى ھەبەلە دەپ ئاتىلىدىكەن. ئۇ دەرەخنىڭ ئۆزىنى، شۇ دەرەخنىڭ يوپۇرمىقىنى يەيتتۇق دەيدۇ. يەيدىغان بىر نەرسە يوق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەگەشكەن، ئىمان ئېيتقان شۇ ۋاقىت ئۆزىدىكىن سابىقۇنەل ئەۋۋەلۇن بولغان مانا مۇھاجىرلارنىڭكى ئەھۋالى شۇنداق. ئەمما ئۇنىڭدىن باشقا بولغان كاپىرلارنىڭكى ئەھۋالى ياخشى. ئەمدى ئۇلاردا ھېچقانداق بىر نەرسە يوق. پەقەت شۇ ئىمان ئېيتقانلىق سەۋەبىدىن ئۇلارنى يەكلەپ، تۇتۇپ، مۇشۇنداق خارلاپ، ئاشۇنداق قىلغاندىكىن، شۇنداق ئېچىنىشلىق ھالەتتە مۇشۇنداق نېمە قىلغانتۇق بىز، مانا ئاشۇ تۇرمۇشنى كۆچۈرتتۇق دەيدۇ. يوپۇرماق يەپ يەيلى دېسەك نېمىسىمىز يوق. ھەتتاكى دەيدۇ. ھەتتاكى قويدى بىزنىڭكى بىرىمىز ئانداق بىر نېمەسىنىڭكى قوي نېمە قىلىدۇ؟ قويىدۇ. قوي قويىدىغان ئاش ماياقتەك، ئاش قوينىڭكى دۇمبىلاق ئاش نەرسىدەك، ئاشۇنداق نەرسىچۇ، شۇنىچۇ نېمە قىلدۇق بىز؟ تەرەت سىندۇردۇق. شۇ نەرسە چىقتى. چۈنكى ئۇ دەرەخنىڭكى يۇمرىقى، يوپۇرمىقى يېسە سۇ بىلەن يەيدۇ. ئۇنىڭدا ياغ يوق، ئاش پېتىمنى يەيدىغان گەپ. يېگەندىن كېيىن، ئاشقازان كىرگەندىن كېيىن، ئۇ نەرسىنىڭ ئۆزىمۇ يەنە سۇ ئاز ياكى بولمايدۇ. ئۇ ھېلىقى باشقا ھېلىقى سۇدەك بىر نەرسە، ئۇنداق يۇمشىتىدىغان نەرسە بولمىغاندىن كېيىن، ئۇ چىققان نەرسىمۇ قوينىڭكى تېزىكىدەك، ماياقتەك ئاشۇنداق نېمە قىلدى، تېزەكتەك چىقتى دەيدۇ ئەمدى. قاتتىق، قاتتىق. ئاندىن كېيىن دەيدۇ ئەمدى سەئد ئىبن سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ. سەئد ئىبن ئەبى ۋەققاس. سەئد ئىبن ئەبى ۋەققاس. سەئد ئەمەس. سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ گېپى. ئاندىن كېيىن ئۆرۈلدى بەنۇ ئەسەد. بەنۇ ئەسەد مېنى تۇئەززىرۇنى ئەلەل ئىسلام. مېنى ئەدەپ ئۆگىتىدۇ. يەنى ئەدەپ ئەخلاق ئۆگىتىدۇ. بۇ بەنۇ ئەسەد ماڭا ئىسلامغا، ئىسلامنى ئەدەپ ئۆگىتىدۇ. ۋاي، ئۇ سەئد ئىبنى ئەبى ۋەققاسنىڭ ئۆزى ھازىر نېمە قىلمىدى، ئىسلام ئوبدان بىلمەيدىكەن. ئانداق قىلسۇن، مانداق قىلسۇن، مانداق قىلمايدىكەن، ئانداق قىلمايدىكەن دەپ، ئەمدى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە سەئد ئىبنى ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مۇشۇ زاتنىڭكى ئۈستىدە مۇشۇنداق بىر گەپ بوپتىكەن. ھەتتاكى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قېشىغا بېرىپ، بۇ ئادەم ئۆزى ناماز ئوبدان ئوقۇمايدۇ. بىز ئىمام بولسا ئوبدان، مانا راۋۇرۇس ئوقۇپ، مانداق قىلماي، ناچار ئوقۇپ، مۇشۇنداق قىلىدۇ دەپ، مانا بۇ قەبىلىلەرنىڭ ئۆزى شۇ ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇ شىكايەت قىپتىكەن. بۇ ئوبدان مۇسۇلمان ئەمەس، ئىبادەت ئوبدان قىلمايدۇ، نامازى جايىدا ئوقۇمايدۇ، تەدىل ئەركاننى مۇنداق قىلمايدۇ دەپ. شۇ گەپنى دەۋېتىپتۇ. شۇ گەپنى. ھازىر قوپۇپ شۇ ئىپتىدائىي ئىسلامنى بىز ئاشۇنداق جاپادا پەقەت ئاللا، ئاللانىڭ رىزالىقى، ئاللانىڭ پەيغەمبەرنى دەپ ئىمان ئېيتقانتۇق. شۇنىڭكى سەۋەبىدىن بىزنىڭ تۇرمۇشىمىز ئاشۇنداق ھالەتكە كەلگەن. بىز ھەرگىز ئۇ ھېلىقى، ئۇ ئىسلام دىنىگە كىرسەك ئەھۋالىمىز ئوبدان بولىدۇ ئەمەستى. شۇ چاغدىن تارتىپ ئەنە 10 نەچچە يىل پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا تۇردۇق. مەسىلەن، 20 نەچچە يىل دەيدى. شۇ ۋاقىت ئۆزىدە يەنە ئەمدى قوپۇپ، بۇلار ئەمدى قوپۇپ مېنى ياراتماي، مېنىڭ ئۈستۈمدە شىكايەت قىلىپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق قىلىۋاتىدۇ تېخىمۇ ئەدەپ ئۆگىتىپ، ۋاي ئانداق قىلمىدى، مۇنداق قىلدى، ئانداق قىلسۇن، مۇنداق قىلسۇن دەپ. ئاندىن كېيىن دەيدۇ، خەسىرتۇ ئىزەن ۋە داللا سەيى دەيدۇ. زىيان تارتقان بولىمەن بۇ چاغدا. يەنى ئاشۇ بەنۇ سەئەدنىڭكى ئۆزى، بەنۇ ئەسەدنىڭكى بالىلىرىنىڭ، بەنۇ ئەسەدنىڭ قەبىلىنىڭ ئۆزىدىكى ئادەملەرنىڭكى مېنى ئىسلام دىنى ئۆگىتىمىز دەپ ئاشتا، مېنى ئۇقمايدۇ دەپ ئاشتا جايى ئۆزى بەك بىلىپ كەتتى ئەمدى. بىلىپ كېتىپ باشتا قالدى، ئەگەر ئاشۇنىڭ دېگىنىدەك بولسا، مەن مۇشۇنداق جاپادا ئىسلام دىنىگە كىرگەندىكىن ھەم ئىسلام دىنىگە كىرىپ مۇشۇنداق جاپانى تارتقاندىكىن، ئۇ چاغدا مەن زىيان تارتقان بولدۇم ۋە مېنىڭكى ئىشلىرىم ھەممىسى يوقىغان بولىدۇ. دالدە، خاتا بولغان بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. دەپ، مېنى سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. دېدى ئەبۇ ھازىم، سورىدىم مەن سەئد ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ھە، سەئد ئىبن سەئد ئىكەن-دە. سەئد ئىبن ئەبى ۋەققاس ئەمەس، سەئد ئىبن سەئد. دېدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نەقىي، ئاپئاق، پاكىز، ئاشۇنداق نېپىز، ئاشۇنداق ناننىچۇ يېگەنمىتى دەيدۇ. نەقىي دېگەن ئۆزى پاكىز، ئاق ناننىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى بىز ھازىر دۇنيادا ئىشلىتىۋاتقان، يەۋاتقان ئاق نان. ئاپئاق ھەم كېپىكىدىن ئايرىلغان. مۇشۇنداق ناننىچۇ يېگەنمىتى؟ دەپ ئاشۇنداق نېمە قىلدىم؟ ئاشۇنداقچۇ سورىسام. سورىسام، دېدى سەئد ئىبن سەئد، كۆرمىگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بىر ئاق ناننىچۇ كۆرمىگەن ئىدى. ئۇ زاتنى ئاللا تائالا مېنى پەيغەمبەر ئەۋەتكەن، پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن زامان تارتىپ، ئاللا تائالا ئۇ زاتنى قەبز قىلغان قەدەر. پەيغەمبەر بولغان زاماندىن مانا ۋاپات بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقىت ئۆزىدە بۇنداق بىر پاكىز، بىر ئاپئاق ناننىچۇ كۆرۈپ باقمىغان. شاش كۆرۈپ باقمىغان. دېگەن دېدىم مەن. دېدى سەئد. دېدىم مەن. يا ئەبى ھازىم، سىلى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ئەلگەك بولغانمۇ؟ مەناقىن. مەناقىن. تاسقايدىغان، ئۇن تاسقايدىغان ئەلگەكلەر. ئەلگەكلەر بولغانمۇ؟ دەپ سورىسام، دېدى ئۇ زات، كۆرۈپ باقمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنخەلنى كۆرمىگەن. ئەلگەك دېگەن نەرسىنى نېمە قىلىپ باقمىغان، كۆرۈپچۇ باقمىغان. مانا ئاللا تائالا ئۇ زاتنى مانا پەيغەمبەر قىلىپ، مۇشۇ ئاللا ئۇ زاتنى ۋاپات قەبز قىلغان قەدەر، يەنى ۋاپات بولغان قەدەر ئۇنداق بىر نەرسە كۆرۈپ باقمىغان دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر بولغان قەدەر، مەسىلەن، 40 ياشقا كەلگەن قەدەر ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا مانا ئادەملەر ئارىلىشىپ، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئىككى قاتار مانا شام تەرەپكە چۈشۈپ بارغان. شۇ ۋاقىت ئۆزى كۆرمىگەنما؟ كۆرگەن بولۇشى مۇمكىن. لېكىن پەيغەمبەر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر نەرسە كۆرمىدى دېگەن گەپ، يەنى ئىشلەتمىدى. ئۇنداق بىر نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاق ناننى يەيدىغان، مانا ئاپئاق لەغمەننى يەيدىغان، ھەم لەغمەنغۇ دېمەيدىغۇ. مانا ئاشۇنداق بىر نەرسە يەيدىغان بىر ئىشنىچۇ قىلىپ باقمىغان ئۇ زات. يەنى دېمەك، ئىسلام دىنىغا كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋە ئەسھابلىرىنىڭكى ئەھۋالى شۇ دەۋرنىڭ ئۆزىدە قانداق بولغان؟ ئەڭ ناچار ھالەتتە شۇ بولغان. دىننى دەپ مۇشۇنداق بولغان. ھازىرقى ئىنسانلارنىڭكى ئەھۋالى قانداق؟ دىننى دەپ قالغان ئادەمنىڭكى ئەھۋالى ناھايىتى ئوبدان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەمدى ئۇنداق دېسەك بولمايدۇ. مانا مۇشۇنداق جاپالىقنىڭكى سەۋەبىدە بۇ دىن مۇشۇ ئېچىنىشلىق، جاپا مۇشەققەتنى چىداپ، ئاندىن كېيىن شۇنى باشتىن ئۆتكەزگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە مانا دىنىمىز مۇشۇنداق ھالەتكە شۇ كەلگەن. ئۇ ھەرگىز ئۇ ھېلىقى ھازىرقىدەك ئۇ كۆرپىنىڭ ئۈستىدە ياتىدىغان، مۇنداق راھەت پاراغەتنىڭ ئۈستىدە يەيدىسى، شۇنداق ئېشىپ تېشىپ تۇرغان ئۇنداق بىر ھالەتتە شۇ بولغان شۇ ئەمەس. دىن مانا مۇشۇنداق بارلىققا كەلگەن. مۇنداق كەلگەن. دېگەندىن كېيىن دېدى بۇ ھېلىقى ئەبى ھازىم، دېدى مەن، قانداق بەردىڭىز، يەيتتىڭىز ئاپىنى، مانا، غەيرۇ مەنخۇل، ئۇ نەرسىگە ئۆزى تاسقالمىغان ھالەتتە. سىلى ئۇ نەرسە تاسقىماي تۇرۇپ، سىلى كېپەك بىلەن قانداق يەيتتىڭ ئۇنى؟ دېدىم. دېسەم، مانا سەھل سەئد رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكەن، بېرىتتۇق بىز شۇ ئۇننىكى يا ئاپا ياكى بۇغداي ئۇننىڭ ئۆزىنى بىز ئۇنىچۇ تارتتۇق. ئۇن قىلىتتۇق. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنى بىز ئاغزىمىز پۈۋلەپ، مۇشۇنداق قىلىپ چىقىرتتۇق. ياكى ئاغزىمىزدا يا شامال قىلىپ قويساق، شامالما كېپەكنى ئۇچۇرتۇپ كېتىدۇ. مۇشۇنداقچۇ قىلىتتۇق. شۇڭا ئۇچتى، ئانداق بىر نەرسىگە ئۇچتى. ئۇچقان نەرسە ئۇچۇپ كەتتى، يەنى كېپەك. ۋە ئانداق بىر نەرسىگە ئۇ قېپ قالدى. قېپ قالغان نەرسە، يەنى ئۇننىڭكى ئۆزى ئۇچۇپ قېپ قالدى. شۇڭا ئاشۇنداق قېپ قالغان ۋاقتىمىزدا مەن قانداق قىلدۇق؟ سەررەيناھۇ. ئۇ ئۇننىڭكى ئۆزىنى مانا نەملەيتتۇق. سۇ قۇيۇپ، مۇشۇنداق نەم قىلىپ، خېمىر قىلىپ، مۇشۇنداق قىلىتتۇق. شۇڭا ئۇ نەرسە-كېرەكنى مانا نان ياكى نېمە قىلىپ، يا دومبىلاق مۇشۇنداق قىلىپچۇ، ئۇنىچۇ يەيتتۇق. بىزنىڭكى ئەھۋالىمىز مانا مۇشۇنداقچۇ ئۆتكەن، دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆتكەن ئىدى، بىر قومدىكى ئۇلارنىڭكى ئالدىدا باردۇر بىر قوي باركى، ئۇ كاۋاپ قىلىنغان، پىشۇرۇلغان بىر قوي باركەن. شۇ ئادەمنىڭ قېشىدا ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن بۇلار ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىچىدى. ۋاي ئەبۇ ھۇرەيرە كەل، مەكە گۆش يەيمىز دەپ. شۇڭا ئەبۇ ھۇرەيرە ئۇنىمىدى، ئۇنىدىچۇ يېگەي. ھېچ ئۇنىمىدى، ياق مەن يېمەيمەن دەپ. دېدى ئەبۇ ھۇرەيرە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دۇنيادىن چىقىپ كەتكەن، يەنى ۋاپات بولۇپ كەتكەن. ۋە ئۇنىڭكى تويمىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاپىنىڭكى نېنىدىن. بۇغدايغۇ ئايادا تۇرسۇن، ئاپىنىڭكى نېنىدىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قورسىقى تويماي مۇشۇنداق ئۆتۈپ كەتكەن. ئۇ زاتنىڭكى تۇرمۇشى نېمە يەيتتى؟ خورما. خورما بىلەن، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا دېگەندەك، سۇ بىلەن خورما ياكى بولمايدۇ سۈت، سۈتتىن خورمىنى ئارىلاشتۇرۇش ئارقىلىق ياكى بولمايدۇ ھەسەل كېلىپ قالسا شۇنى ئارىلاشتۇرۇش ياكى نېمە قىلىش ئارقىلىق شۇنىچۇ يەيتتى. ھازىرقىدەك ئۇنداق ئاق ئۇن، ئاق ئۇننى يېيىش ئارقىلىق كېسەل بولغان ئىش يوق. مۇشۇنداقچۇ ئۆتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرمۇشى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. مېنى تۇيۇقمىدى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئائىلىلىرى مەن ئول بىر زاماندىكى مەدىنەمگە كەلدى. مەدىنەمگە كەلگەن زامان تارتىپ مەككىدىن، مەدىنەمگە كەلگەن زامان تارتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قورسىقى تويۇپ باقمىغان دەيدۇ. بۇغداي يېمىكىدىن. بۇغداي يېمىكىدىنچۇ، قورسىقىچۇ تويۇپ باقمىغان. ئۈچ كېچە، يەنى ئۈچ كۈن ئارقىمۇ-ئارقا. ئۇنداقچۇ تويۇپ باقمىغان. ھەتتاكى قەبز قىلغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداقچۇ تويۇپ باقمىغان. ئەمدى ماي دېسە، ئەمدى بۇغداي يېمىنى ئازراق يېسىمۇ، قورسىقى تويغۇدەك ئۇنداق يەپ باقماپتىكەن. يوق. ئۇچاقچۇ يەپ باقماپتىكەن. ئەمدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ نېمىنىڭكى، ئاپىنىڭكى نېنىدىن ئۇنداقچۇ يەپچۇ قورسىقى تويۇپ باقمىغان دېدى. ھەر ئىككىلىسى نېمە ئوخشاش. ئەمدى ئەبۇ ھۇرەيرىنىڭ كۆرگىنى ئۇ. ئائىشەمنىڭ ئۆزى ئايال بولغاندىكىن، ئائىلىنىڭ ئىچىدە كىمنى قانداق قىلغاننى بۇ زاتمۇچۇ بىلىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسى نېمە يوق، ئۇ چاغدا زىتلىقچۇ يوق. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى، ئائىلىلىرى، ئاياللىرىنىڭ ئۆزى تۇرمۇشنىڭكى ئەھۋالى مۇشتاقچۇ ئۆتكەن. يەي دېسە يوق، ئاشۇنداق ئىچەي دېسە يوق، ئاشۇنداق دەرەخنىڭكى يوپۇرماقلىرىنى، ئۇنىڭكى، بۇنىڭكىنى يەپ ئاشتاقچۇ ئۆتكەن. بۇ شۇ شەھەردە تۇرۇۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدىكى بۇلارنىڭكى ئەھۋالى شۇ. ئەمما مەدىنەگە كەلگەندىكىچۇ، مەن سەپەردە نەچچە شۇ، بىر يەردە ئۇرۇشقا بارىمىز دەپ، جىھادقا بارىمىز دەپ، ئۇلارنىڭ ئۆزى يەيسەك بىر نەرسە يوق. ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزى دەرەخنىڭكى يوپۇرماقلىرىنى، قوزاقلىرىنى، يىلتىزىنى ئاشتاقچۇ يېگەن بۇلار. بۇ نېمە؟ ھېلىسىچۇ بار. مۇشتاق بارلىققا كەلگەن دىن بۇ. مۇشتاقچۇ بارلىققا كەلگەن دىن. ئۇنداق ھەرگىز ئۇ راھەت مۇنۇدەك ھازىرقى دەۋردەكچۇ ئەمەس. ھازىر مۇشۇ دىنىمىزنى دەپ ئازراق بىر جاپاغا چىدىيالماي، سەبرى قىلالماي، ھەتتاكى شۇنداق ئالىي نىيەت، ئالىي مەقسەت، ئالىي نىيەت بىلەن شۇنداق چىققان ئادەمنىڭ ئۆزى ئازراق بىر تۇرمۇشنىڭكى ئۆزىگە چىدىيالماي قانداق ئىش قىلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. شۇڭا ئۇلار ئاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى غەلىبە قىلماسلىقنىڭ ئۆزى. مانا مۇشۇنداق بىزنىڭكى ئەھۋالىمىز شۇنداق ئوبدان بولسىمۇ دىنىي تەرەپتىن، ئۇ بىزنىڭكى دېگىنىمىزدەك ئەمەلگە ئاشمىغانلىقنىڭ سەۋەبىچۇ شۇ. چىدىماسلىق. چىدىماسلىق. سەبرى قىلالماسلىق. چۈنكى دىنغا كىرسەك ھەممە نەرسە تەل ئوخشايدۇ دەپ ئويلىغانلىق سەۋەبىدىن. يەنى بۇ ئىشنىڭ ئۆزىدە ئىدىيە تەرەپتىن، روھىي تەرەپتىن ئۇنىڭدا تەييارلىق يوق. بۇ يولدا ماڭساق، دىن ئۈچۈن دەپ ماڭساق، جىھاد قىلساق، ئۇرۇش قىلساق، ھىجرەت قىلساق، ھەممە نەرسە مۇشتاق تەل بولىدۇ دەپ بۇ يولنىڭكى ئۆزى مانا ئاشۇنداق جاپالىق ئىكەنلىكىنى ئۇقماسلىق ياكى ئۇنىڭغا سەل قاراسلىق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يولدا ئازراق بىر جاپالىق كېلىپ قالسا، ئاندىن دەرھال يېنىۋالىدىغان. ئۇ بۇرۇنقى ئەھۋال ھەممىنى يېنىۋالىدىغان، كىچىككىنە بىر پۇلنى دەپ يالغان گەپ قىلىۋاتقان، خەقنى ئالداۋاتقان، خەقنى قويۇۋاتقان، مۇشۇنداق بىر قىزىل كۆزلۈك قىلىۋاتقان، ۋەدىسىگە ۋاپا قىلمايۋاتقان، كىچىككىنە بىر نەرسىنى دەپ ئاشۇنداق قاقسوقتا قىلىۋاتقانلارنىچۇ كۆرۈۋاتىمىز. بۇنىڭكى ئاغزىدا قانداق چوڭ بىر ئاشۇنداق داۋا بار. ۋوي، دىن ئۈچۈن قىلدۇق، بىز دېگەن مۇھاجىر، بىز دېگەن مۇجاھىد دەپ. ئاشۇنداق بولامدا؟ ھەرگىز بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇ ئىشلارنىڭكى مانا ئالدىغا ماڭماسلىقى، شۇ مېڭىش ئامالەمنىڭ ئارقىدا كەينىگە يېنىپ كېتىشنىڭ ئۆزى شۇ ئادەملەرنىڭكى ئىدىيىسىدا مانا مۇشۇنداق جاپا مۇشەققەتكە چىدايدىغان ئىمانى مۇستەھكەم. مانا ئىسلام دىنىمىزنىڭكى ۋە دۇنيانىڭكى تەبىئىتىنى ئاللا تائالا قانداق نېمە قىلغانلىقىنى بۇنى چۈشەنمەسلىك. گويا ئۆزى شۇنداق ماڭسا، داغدام يولدا غىررە دېمەي، ھەممە ئىش بولۇپ كېتىدىغاندەك ئويلىغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئىشتىكى ئەمەلگە ئاشماي، كەينىگە چېكىنىپ، ھەم شۇنداق ئادەملەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى بۇرۇن تارتىپ نەچچە قېتىم ئاغزىدا دەپ، ۋەدە قىلىپ، ئەھدى قىلىپ، ھەتتاكى قەسەم قىلىپ قىلغان ۋەدىسىنىڭكى ئۆزىدىن ۋاپاسىزلىق قىلىپ، ئۇنى يېنىپ كېتىپ، ئۇ يەردە تۇرماي، مۇشۇنداق ئىش قىلىۋاتقانلارنى شۇ كۆرۈۋاتىمىز. بۇنداق بولغان ۋاقتىمىزدا بۇ دىننىڭكى ئۆزى، بۇ ئىسلامنىڭ ئۆزى شۇ بارلىققا كېلەمدۇ؟ يەنى دېمەكچى بولغىنىمىز، شۇنداق بىر ھالەتتە مۇستەقىل ھالەت كېلەمدۇ؟ كەلمەيدۇ. بابۇ تەلبىنەتى. بۇ تەلبىنە دېگەن يېمەكنىڭكى ئۈستىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى لەبەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ سۈت. لەبەن سۆز، لەببەنە يۇلەببىن تەلبىن دېگەن سۈت قىلىش دېگەن گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە بىر يېمەك باركەن. بۇ يېمەكنىڭ ئۆزىگە، بۇ سۈتنىڭ ئۆزىگە ئۇن، مۇشۇ ئاپ ئۇنى دېگەندەك بىر ئۇننى قۇرۇپ، ئۇننى ئارىلاشتۇرۇپ قالغاندىكىن بۇ يېمەكنىڭكى ئۆزى شۇڭا پىشۇرۇپ قىلىدىكەندە، مەسىلەن، ھازىرقى ئۇماچتەك بىزدىكى. مانا مۇشۇنداق يېمەكنىڭ ئۆزى بۇنى تەلبىن دەپ ئاتايدىكەن. چۈنكى ئۇلۇغ سۈت ئارىلاشتۇرغاندىكىن ئاپ ئۇنى بىر ئۇنلار بىلەن، ئاندىن كېيىن بۇ يېمەك ئاقىرىدىكەن. ئاپئاق بولغاندىن كېيىن سۈت رەڭلىك يېمەك دەپ تەلبىن دەپچۇ ئاتايدىكەن. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان. شۇنداق دەپكى، جەزمەن ئائىشەم بىرتى قاچانكى مانا، ئۆلسە بىر ئۆلگەن ئادەم ئۆزىنىڭكى ئەھلىدىن. يەنى ئائىشەمنىڭكى جەمەتىنىڭ ئىچىدىن بىر ئادەم ئۆلگەن بولسا، مانا توپلىنىتتى، شۇ ئىش ئۈچۈن ئاياللارچۇ توپلىنىتتى. ۋوي دەپ ھەم تەزىيە بىلدۈرۈش، ئۇنىڭغا ھەمراھ بولۇش يېنىدا دېگەندەك ئائىشەمنىڭ قېشىغا بىر يەرگە كېلىپ ياكى باشقا يەردە توپلىنىپ، مۇشتاق شۇ نىچۇ ئىشنىچۇ قىلىتتى. مانا بۇ ئىشنىڭ ئۆزى بارمىكەن؟ ئىسلام دىنىمىزدا بار. بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى ئائىلىسىگە بېرىپ، توپ-توپ بولۇپ ئۇ يەردە تۇرۇپ، مۇشتاق تەزىيە بىلدۈرۈپ قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. شۇنىڭ بىلەن ئاش ئىش ئۈچۈن ئاياللارچۇ توپلىنىتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئاياللارنىڭكى ئۆزى ئايرىلىپ كېتىتتى، ئۇ يەردىن چىقىپ كېتىتتى. پەقەت ئائىشەمنىڭكى ئەھلى ۋە بۇ ئائىشەم خاس بولغان ئائىلىسىنىڭ ئىچىدىكى ئاياللار قېلىپ قالاتتى. قالغانلار ئۇ يىراقتىن ئۇ يەر بۇ يەرگە كەلگەنلەر ئۈچۈن كېتىتتى. ئازراق، تۇرۇپ بىر مەزگىل. شۇنىڭ بىلەن بۇيرۇيتتى ئائىشەم بىر قازاننى، تەلبىيەدىن بولغان بىر قازاننى. يەنى ئۇ قازاننىڭ ئىچىدە تەلبىيە ناملىق بىر نېمە باركەن، ئاشۇ سۈت بىلەن ھېلىقى، ئۇننى ئارىلاشتۇرغان، ئاپا ئۇنى باشقا ئۇنلارنىڭ ئۆزىنى، مۇشۇنداق ئارىلاشتۇرغان ئاشۇنداق بىر قازاننى شۇ بۇيرۇيتتى. ئەمدى دېمەك، يەنى شۇ ۋاقتىمىزدا ئائىشەمنىڭكى دەۋرىمىزدە تەلبىيە گەپنىڭ ئۆزى نېمە قىلىدىكەن، ئۇنى تەلبىيە ناملىق ئاشۇ مېۋىنىچۇ يەيدىكەن، نېمە، يېمەكنى. شۇڭا پىشۇرتتى ئۇ يېمەكنى، ئاندىن كېيىن قويۇلتتى سەرىد دېگەن بۇ يېمەكنىڭكى ئۆزىنى تۆپىگىچۇ قويۇلتتى. ئۇ نېمە؟ سەرىد دېگەن تۆۋەندە كېلىدۇ. ئۇنىڭكى ئۆزى، ئۇنىڭغا شۇ، خورما، سۈت، ئۇنىڭدىن باشقا گۆش، بىر نەرسە كېرەكنى ئارىلاشتۇرۇپ، سۇيۇق قىلىپ قىلىدىغان مۇشۇنداق بىر نېمە ئۇ، يەنى سەيدەك بىر يېمەك ئەمدى. بۇ نېمەچۇ شۇ. شۇنى قويۇتتى. شۇنىڭ بىلەن قوشۇلتتى تەلبىيەنى ئۇ سەرىد بولغان يېمەكنىڭ ئۈستىگىچۇ، ئۇنىڭ ئۈستىگىچۇ قويۇلتتى. سۇيۇق بولغاندىكى تەلبىيە مۇشۇنداقچۇ قىلتتى. ئاندىن كېيىن دەيتتى ئائىشەم، كۇلنە مىنھا. ئۇنىڭدىن يەڭلار دەيتتى قېلىپ قالغان ئاياللارغا. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئاڭلىغان ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دەيدۇ، تەلبىيە دېگەن ناملىق ئاشۇ، يېمەك، مانا مۇجىممەتۇن لىفۇئادىل مەرىد. مانا كېسەل بولۇپ قالغان ئادەمنىڭكى يۈرىكىنى راھەتلەندۈرىدۇ، يۈرەككە پايدا قىلىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيتتى. مانا كەتكۈزىدۇ بۇ، تەلبىيە دېگەن يېمەك بەزى غەملەرنىمۇچۇ يەتكۈزىدۇ. چۈنكى ئۇنىڭكى خۇسۇسىيىتى يېگەندىن كېيىن يۈرەكنى شادلاندۇرىدىغان، خۇشال قىلغان ھالەت بولغاندىن كېيىن ئادەمدىكى بولغان بەزى بىر غەملەرنى كەتكۈزۈۋاتىدىكەن. مۇشۇنداقچۇ دەيتتى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىمۇ تەلبىنە دەيدىغان، يەنى، سۈتلەنگەن يېمەك دەيدىغان مۇشۇنداقچۇ يېمەكنىچۇ نېمە قىلىدىكەن؟ يەيدىكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنداق يېمەكنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئەمەس، بەزى ۋاقىتتا ئۆزى نېمە قىلىپ قالىدىغان ئىشىمۇ بار، يەپ قالىدىغان ئىشىمۇچۇ بار. ئەمدى يۇقىرىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاپىنى يەپ باقمىدى. ياكى بولمايدۇ، بۇغداي يەنە ئارقىمۇ ئارقا ئۈچ كۈنچۇ كۆرۈپ باقمىدى ياكى يەپ باقمىدى دېگەن كەرەك، بەزى ۋاقىت ئۆزىدە ئۇ قانداق قىلدى دېسەڭ، مۇشۇنداق يېمەكلەرنىچۇ يەيتتى دېگەن گەپ. بابۇ سەرىدى. بۇ شورپا. شورپا يېمەكنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ بابتۇر دەيدۇ. بىزدىكى ئۇيغۇر تىلىدىكى شورپا. گۆش بىلەن سۇنى ئارىلاشتۇرۇپ قايناتقان، ئۇنىڭغا باشقا نەرسە قوشۇپقان نېمە، نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرەبچىدە سەرىد. شۇ دەيدۇ ئەمدى. سەرىد. ئەمدى بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ سەرىدقا نان ئارىلاشتۇرىدىكەن. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ سەرىد شۇ بولىدىكەن. يەنى گۆشنىڭكى سۈيىگە شورپا دەيمىز. گۆشنى قاينىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئازراق تۆپىگە ناننى قوشۇپ، ناننى قوشۇپ، ئانا بىراق ئايلاندۇرۇپ پىشۇرسا، بۇ ئاش ئۇماچتەك بولۇپ، ئەرەبلەرنىڭ ئاشۇنداق يەيدىغان بىر يېمىكى بار. گۆش ئارىلاشتۇرۇپ، گۆشنىڭ سۈيىگە ناننى قويۇپ، قاينىغان شۇنداق نېمە بولىدىغان، يۇمشاق بولىدىغان. ئۇنىڭكى ئىسمى نېمە؟ سەرىد. ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، مانا كامىل، مۇكەممەل بولدى، ئەر كىشىلەردىن ناھايىتى جىق. جىق ئەر كىشى نېمە بولدى؟ كامىل، يەنى ئەر كىشى دېگۈدەك ئەر كىشى بولدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەر كىشىلەرنىڭ ئىچىدىن جىق كىشىلەرنىڭ ئىچىدە كامىل بولدى دېگەن گەپ، ئىنسانلارنىڭ ئىچىدىكى ئەڭ كامىل، مۇكەممەل، ئەڭ كامالىيەتكە يەتكەن كىشىلەر كىم؟ پەيغەمبەرلەر، ئەلچىلەر. يەنى دېمەك، ئەر كىشىلەرنىڭ ئىچىدىن كامىل بولغان، كامىل، مۇكەممەل، راۋۇرۇس ئادەم بولغاننىڭ ئۆزى ناھايىتى جىق بولۇپ، ئۇلار نېمىتى؟ پەيغەمبەرلەرتى. يەنى پەيغەمبەرلەر شۇ. ئەمدى كامىل بولالمىدى. ئاياللارنىڭ ئىچىدىن پەقەت مەريەم، ئىمراننىڭكى قىزى بولغان مەريەم ۋە ئاسىيەكى پىرئەۋننىڭكى ئايالى بولغان ئاسىيەم رەسمىي كامالەت دەرىجىگە يەتكەن. كامالەتچى دەرىجىگە يەتكەن. مانا كامالەت دەرىجىگە يېتىپ، بۇ ئىككىيلەننىڭكى ئىسمى، مانا ھېكايىسى، قىسسىسى قۇرئانى كەرىمدە شۇ بار. قۇرئانى كەرىمدە مانا مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، مانا سۆزلىرىچۇ بار. ھەتتاكى قۇرئاندىكى سۈرىنىڭكى بىرسىنىڭ ئىسمى نېمە؟ سۈرە مەريەم. ئەمدى مەريەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى پەيغەمبەرمۇ، ئەۋلىيامۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. كۆپ سانلىق ئالىملىرىمىز مەريەم ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بەزىلەر ياق، بۇ پەيغەمبەر ئەمەستى، بۇ نېمە؟ ئەۋلىيا دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاسىيە. پىرئەۋننىڭكى ئايالى بولغان ئاسىيەنىڭ ئۆزى بۇ ئەين ئەمەس، زىبەر. ھەمزە، شىن، سىن، سات ئەمەس. ئۇ چاغىمىزدا ئەين سات سات بولۇپ قالسا، ئاسىيە بولۇپ قالسا، ئاسىيە بولغۇچە بولىدۇ. بۇ توغرا ئەمەس. بۇ ئاسىيە دېگەن گەپ ئۆزى ئەسا ياسىدىن چىققان، يەنى نېمە قىلدى؟ ئۇنىڭغا تەسىر قىلدى. يەنى ئۇنى، بىر ئادەم، بىر تۇغقانلىرى بىز ئۆلۈپ قالغان بولسا، ئۇنىڭكى ئۆزى تەزىيە بىلدۈرۈش، ئۇنىڭغا بىر غەم قىلىپ قالغان بولسا، ئۇنىڭغا ۋاي دەپ ئۇنىڭغا ھەمكارلىشىش ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئاسىيە دەيدۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى ئىشىنى ئوبدان قىلىپ، ھەمكارلىشىپ يوق قىلىشقا ھەرىكەت قىلىپ بەرگەن كىشى، ئايال كىشى دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپ ئاتىدى؟ ئاسىيە دەپ ئاتىدى. ئەمدى پىرئەۋننىڭكى ئايالى، مانا ھەممىمىزگە مەلۇم، قۇرئانى كەرىمدە مۇسا ئەلەيھىسسالام بىلەن بىرلىكتە پىرئەۋننىڭكى قىسسىسى ناھايىتى جىقچۇ چىقىدۇ. چۈنكى بۇ پىرئەۋن تارىختىن شۇ پىرئەۋننىڭكى ئۆزى پادىشاھ بولغان ۋاقتىدا دۇنيادا مەندىن كاتتا يوق دەپ، ھەتتاكى ئۆزىنى مەن ئىلاھ دېگەن دەرىجىگە ئاپارغان. ئاپارغاندىن كېيىن شۇنداق زالىم، شۇنداق كاپىرنىڭكى ئايالى تۇرغان. مانا بۇ ئايالنىڭ ئۆزى شۇنداق راھەت-پاراغەت، شۇنداق تۇرغان بۇ ئايالنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئىمانچۇ ئېيتقان. ئىمان ئېيتقاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ پىرئەۋن بۇنى ناھايىتى قىستاپ، ئەگەر مېنى رەببىمنى دېسەڭ، مەن سېنى ئۇنداق قىلماي، بۇرۇنقىدەك ياشاي دېسەڭ، ئۇنىماي. ئاندىن كېيىن ناھايىتى قىستاپ، قىيناپ، ئاشتاق قىلغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى قۇرئانى كەرىم دېگەندەك، ئى ئاللا، ماڭا جەننەتتىن بىر ئۆي ياسىسا، ھىبە قىلىپ بەرسە دەپ ئاشۇنداق دۇئا قىلىپ، ئۇ دۇنيانى تەرجىھ قىلغان. مەيلى بۇ قانداق قىلسا مەيلى دەپ. شۇنىڭ بىلەن ئۇ كىشىنىڭ، ئۇ ئايالنىڭ ئۆزى ئاشۇنداق قىلىپ نېمە قىلىپ كەتكەن، ئۆلۈپ كەتكەن. مانا مۇشۇ ئايالنىڭ ئۆزى مانا ئەڭ يۇقىرى دەرىجىگە كامالەت يەتكەن ئەر نېمە بۇ؟ ئاياللارچۇ بۇ. شۇڭا بۇ ئايالنىڭكى قىسسىسى، بۇ ئايالنىڭ قىسسىسى 4-5 مىڭ يىلنىڭ ئالدىدا بولغان بولسىمۇ، قۇرئانى كەرىمدە بۇ بار. شۇنىڭدەك بۇ ھېلىقى ئۆزگەرگەن تەۋراتلار بولغان يەھۇدىينىڭكى كىتابلىرىدىمۇ بۇچۇ بار. ئانداق بولغان دەپ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ شۇ نەچچە مىڭ يىلدىن ياقى بۇ ئايالنىڭكى گېپى تىلغا ئېلىنغاندىن كېيىن ئەڭ كامالەتكە يەتكەن نېمىكەن؟ بۇ ئايالكەنكى، بۇ ئايالنىڭكى ئىمانى ۋە ئېتىقادى ئاللاغا يەتكەنكەن. ئاللا بۇنىڭكى، بۇ ئايالنىڭ نېمىسىنى رەسمىي كامالەت يەتكەن بىر ئايال بولغاندىكىن، بۇنىڭكى ئېتىقادى ۋە ئەمىلىنى ئاللا قوبۇل قىلىپ، مانا شۇ قىيامەتكىچىلىك بۇ زاتنىڭكى، بۇ ئايالنىڭكى گېپىنىڭ تۈگىمەيدىغانلىقىنى مۇشۇنداق قىپتىكەن. بۇ نېمە بولغان بولىدۇ يەنە؟ كامىل، مۇكەممەل بولىدۇ. ھەممە مىللەت، ھەممە دىندىكى كىشىلەرنىڭ ئۆزى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ناھايىتى ماختايدۇ. يەھۇدىيلار بولسۇن، مەسىلەن، بۇ خىرىستىيانلار بولسۇن. ئەمما يەھۇدىيلارنىڭ ئۆزى بەزى ۋاقىت ئۆزىدە شۇنىڭدەك بۇنىڭدىن دوراپ، خىرىستىياننىڭ ئۆزى مەريەم ئەلەيھىسسالام بەس تىللايدۇ ئەمدى. پاھىشۋاز بۇ دەپ. پاھىشۋازلىق قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئۆزىنىڭكى ئوغلى بولغان مۇشۇ ئىسانى ئاشۇنداق تۇغقان دەپ ئاشۇنداقچۇ قىلىدۇ يەھۇدىيلار. ئەمدى خىرىستىيانلارچۇ؟ خىرىستىيانلارنىڭ ئۆزى بىزنىڭ ئىلاھىمىزنى تۇغقان بۇ دەپ ئاشۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. يەنى ھەممە كىشىنىڭ ئۆزى قانداقلىق بولمىسۇن بىر تىل بىلەن تىلغىچۇ ئالىدۇ، زىكىرچۇ قىلىدۇ. ئەمدى دەيدۇ، ئائىشەمنىڭكى پەزىلىتى، مانا قالغان ئاياللارغا، مانا شورپا يېمەكنىڭكى ئارتۇق بولغانغا ئوخشاشتۇر، قالغان يېمەكلەرگە دەيدۇ ئەمدى. ئەمدى ئائىشەمنىڭكى باشقا ئاياللارغا ئارتۇق بولۇشى. يەنى ئائىشەممۇ باشقا ئاياللارغا نېمە؟ ئوخشاش بىر ئايال. ئەمدى شۇنداق بولسىمۇ مېنىڭ نېمەم ئۇ؟ ئايالىم. ئايالىم بولغاندىكىن ئۇلار ھەممىسى ئوخشاش تەرەپتە ئايال. ئايال بولسىمۇ لېكىن ئۇلىنىڭكى، ئۇلىنىڭغا بۇ ئائىشەمنىڭكى شۇنداق يۇقىرىراق بولۇشى، قانداقكى شورپىنىڭ ئۆزى ھەممىسى يېمەككە ئوخشاش، ئىنساننىڭ يېسە ئۇ نېمە قىلىدۇ؟ قورساقنى تويغۇزىدۇ. قورساقنى تويغۇزۇش ئارقىلىق پەقەت ئۇنىڭدا بولغان بىر ئالاھىدىلىك بار. نېمە ئۇ؟ گۆش، سۈيى بولغاندەك تاتلىق. يەنى دېمەك، شۇنچىلىك پەزىلىتى بار ئائىشەمنىڭ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئەمدى مۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن بەزى ئۆلىمالىرىمىز ئائىشەمنىڭ ئۆزى مانا بۇ مەريەم ۋە ئاسىيەدىنمۇ كاتتا دېگەن مۇشۇنداق كۆز قاراشتىكى ئىنسانلارچۇ بار. يەنە بەزىلەر ياق، ئۇنداق دېگەنلىك ئەمەس. بۇ ئائىشەمنىڭكى مانا قالغان ئاياللارغا مانا ئۇنىڭكى كاتتىلىقى دېگىنى شۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن قىيامەتكە بولغان ئۆتكەن ئاياللارنىڭ ئىچىدىكى ئاياللارنى دېمەكچى. ئەمما ئاسىيە بىلەن مەريەمنىڭ ئۆزى بۇ ئۇلىدىن كاتتا. چۈنكى بۇ ئىككىسىنىڭ ئۆزى قۇرئانى كەرىمدە ئالاھىدە تىلى، ئىسمى شۇ تىلغا ئېلىنغان دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ئائىشەمنىڭكى قالغان ئاياللارغا پەزىلىتى، بۇ يەردە ئائىشەمنىڭ قالغان ئاياللارغا پەزىلىتىنىڭ ئۆزى پەقەت ئۇنىڭكى ئېتىقادى، ئىمانى، ئەمىلى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئۇ زات، ئۇ ئايالنىڭكى مۇھەببىتى. مۇشۇنىڭ بىلەن ئاندىكى پەزىلەت بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئىسلام دىنىمىزدا كاتتا، ئۇلۇغ، ھۆرمەتلىك بولۇشىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئىمانى، تەقۋاسى، ئەمەلى لازىم. ئۇ ئادەملەرنىڭكى چىرايى، كىيىۋالغان كىيىم-كېچىكى، تۇرۇۋاتقان ئۆيى، مىنىۋاتقان ماشىنىسى ئۇنداقچۇ ئەمەس. يېنىدىكى بولغان مال-دۇنياسىغا قاراپ، بۇ ئادەم نېمە دېمەيمىز، ئۇنى كاتتا ئىكەن دەپ باھالىمايمىز. ئىسلام دىنىمىزدىكى ئۆلچەم شۇ ئادەمنىڭكى ئىمان، ئېتىقاد، ئەمەل. مۇشۇنىڭغا قاراپ، ئانا كىمنىڭ ئىمانى كۈچلۈك بولسا، كىمنىڭ ئەمەلى جىق بولغان بولسا، بۇ كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ تەقۋا بولغان بولسا، ئاللانىڭكى دەرگاھىدا بۇ ئۇلۇغ دەپ ھېسابلايمىز. ئۇنداق بولغاندىكىن، ئائىشەمنىڭكى بۇنداق كاتتا بولۇشى، بۇ ئائىشەمنىڭ ئۆزى كىچىك بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئىمانى، ئاللاغا بولغان مۇھەببىتى، ئىمانى، ئېتىقادى كۈچلۈك ۋە ئەمىلىچۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق. جىق بولۇش بىلەن بىرلىكتە بۇ ئايالنىڭ ئۆزى مانا نېمە ئۇستاز. شۇنىڭدەك جىق نەرسىنى كېرەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ئۆگىنىۋالغان. مانا بۇ تەرەپتىن نېمە بولغان ئۇ؟ ئۇ ئائىشەمنىڭ ئۆزى كاتتىچۇ بولغان. ئەمدى قالغان ئاياللارغا نىسبەتەن نېمىگە؟ مانا شورپا دېگەن يېمەكنىڭكى پەزىلىتى ئوخشاشتۇر قالغان يېمەكلەرگە. ئەمدى شورپىنىڭ ئۆزى يېمەك. لېكىن قالغان يېمەكلەردە كۆز ئاشتاق، گۆش ئاشتاق بىر نەرسە بولسىمۇ، لېكىن شورپىنىڭ ئۆزى گۆشىنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىڭ سۈيى بار، ئۇنىڭ نېنى بار. ئۇ تېخىمۇ نېمە؟ تاتلىق ھەم قۇۋۋەتلىك. مۇشۇ تەرەپتە نېمە ئۇ؟ ۋاي، مەن شورپا يەيمەن، گۆش يەيمەن دەپ ھەممە ئادەم قالغان لەغمەن، پولاۋ بولسۇن دەيدۇ. بۇ نەرسە كېرەك بولسا ئانى ئىختىيار قىلىدۇ. جىق ئادەم. چۈنكى ئۇ كۈچلۈك، ئۇ دېگەن تاتلىق، ئادەم ئوبدان كېلىدۇ، ئېسىل يېمەك دەپ. ئۇنداق بولغاندىكىن ئائىشەمۇچۇ شۇنداق دەيدۇ ئەمدى. ئائىشەممۇ قالغان ئاياللارغا ئوخشاش بىر ئايال. شۇ ئايال بولغانلىقى ئۈچۈن بەزى ۋاقىت ئۆزىدە ئەنە توققۇز، يەنى بىر قانچە ئايالنىڭ ھەر خىل ئاشۇنداق جېدەل، ماجىرالار پەيغەمبەر بەزى ۋاقىت ئۆزىدە مانا ئاشۇنداق ئايال بولۇشى ئېتىبارى بىلەن بەزى بىر ئىشلارنى قىلىپ قويغان ئىش بار. مەسىلەن، كۈنلەش ۋە ھاكازا دېگەندەك. مانا شۇنداق بولسىمۇ، لېكىن يەنە بىر تەرەپتىن ئائىشەمنىڭكى باشقا ئاياللارغا قارىغان ۋاقىتتا ئالاھىدە نېمە كاتتا پەزىلىتى بار دەپتۇ پەيغەمبەر. ئەمدى يەنە بىرسىگە بۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن بىر بۆلەك ئازغۇن كىشىلەرنىڭ ئىزى چىقىپ، مانا ئاشۇنداق ئائىشەمنى تىللايدىغان ئادەم چىقىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەلكىم شۇ گەپنى دېگەن بولۇشى مۇمكىن. مەسىلەن، شىئەلەرنىڭ ئۆزى ئائىشەمنى ناھايىتى بەك تىللايدۇ. ئانداق بولغان، مۇنداق بولغان، ئۇ دېگەن ئانداق قىلغان، ئۇ دېگەن ھەتتا ئاشۇ ھېلىقى گۇلاپ يوقاپ كېتىپ، ئابى ئادەم بىلەن كېچە ئاۋۇ يەرگە كەلگەن ۋاقىت بۇ ئاشۇنداق ئىشنى قىلغان دەپ ئاغزى ئاغىلى بولمىغۇدەك دەرىجىدە تىللايدىغان گەپ. شۇڭا ئىمام بۇخارىي مۇشۇ ھەدىسنى ئۆزى شەرتكە چۈشكەندىن كېيىن بۇنى نېمە قىلغان گەپ، بۇنى رىۋايەت قىلغان بولۇشى مۇمكىن. بىزنىڭكى ئېتىقادىمىز، مانا ئاللا تائالا مەريەم ئەلەيھىسسالامنى، ئائىشەمنىڭكى ئۆزىنى ئاسماندىن ۋەھىي چۈشۈرۈپ ئاللىماقاچان پاكىز بولدى. ئۇنداق ئىشچۇ يوق. پاك، پاكىز. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئائىشەمنىڭ ئۆزى ئەڭ نېمە؟ كاتتا. ئۇنىڭدىن كاتتىسى كىم؟ خەدىچە. مۇنداق. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىگە ئاساسەن، مانا جەننەتتىكى ئاياللارنىڭ ئەڭ كاتتىسى، يەنى سەييىدى كىم دېگەن؟ پاتىمە دېگەن. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭغا ئېتىقادچى قىلىمىز. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، كىردىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا شۇ كىردىم. بىر غۇلامنىڭكى ئۈستىگە بولغان ھالەتتىكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ئىدى، ئۇ غۇلام نېمە ئىدى؟ خەييات ئىدى. يەنى نېمە ئىكەن؟ سەيپۇنكەن، ماشىنىچى ئىكەن، كىيىم تىكىدىغان. مەن مۇشۇ غۇلامنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئۇ يەرگە نېمە قىلدۇق؟ بىزچۇ كىردۇق. بىر غۇلامنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە. بىر سەل ياش بالا ئىكەن. شۇ ئىلگىرى قىلدى بۇ غۇلام، بۇ بالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قاچىنىكى، ئۇ قاچىدا باردۇر شورپا بار. شورپا بارغا قاچىنى شۇ نېمە قىپتۇ، ئۇنى ئەكىپتۇ. دېدى ئەنەس. شۇنىڭ ئالدىنى قىلدى، ئۇ بالا ئۆزىنىڭكى ئەمىلىنى شۇ قىلىۋەردى. يەنى ماشىنا كىيىم تىكىمەن دەپ، شۇ ماشىنا تىكىۋەردى. دېدى ئەنەس. شۇڭا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن ئىزدەيدۇ دۇببانى. نېمىنى؟ كاۋىنى ئىزدەيدۇ. ئاشۇ دېگەن يېمەكنىڭ ئىچىدە كاۋا بارمىكىن دەپ قاچىنىڭ ئىچىدە كاۋىنى ئىزدەپ مۇشۇنداق چوق قىلىدۇ. قىپ ئۇنى شۇ نېمە قىلىدۇ، ئۇنى يەيدۇ. دېدى ئەنەس، شۇنىڭ بىلەن مەنمۇ يەنە باشلىدىم مەن، مەن ئىزدەيمەن، تاپىمەن، تەكشۈرىمەن، شۇ كاۋىنىڭ ئۆزىنى ئۇنى نېمە قىلىمەن، ئىزدەيمەن، ئىزدەپ ئۇ كاۋىنى پەيغەمبەر ئالدىغا شۇ قويىمەن. ئەمدى سەرت دېگەن يوغان بىر قاچىكە قەسەت دېگەن. شۇنىڭ ئىچىدە مەنمۇ تېپىپ بېرىپ، پەيغەمبەر، ۋاي مېنە، مار بابا، مېنە دەپ مۇشتاق چۇ قىلىمەن. مۇشتاق چۇ يېگەنتى. دەيدۇ ئەمدى. دېدى ئەنەس، پەس ھەمىشە بولدۇم مەن بۇنىڭدىن كېيىن كاۋىنى ياخشى كۆرىدىغانچۇ بولۇپ قالدىم ئەمدى، دەيدۇ ئەمدى. شۇڭا مۇسۇلمانلارنىڭكى كۆپىنچىسىنىڭكى كاۋىنى ياخشى كۆرۈشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەپتىكەن. يېگەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېگەنتى، مەن يەيمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان سۆيگۈسى، مۇھەببىتىنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق نېمە قىلغان گەپ، ئۇنى يەيدىغان شۇ گەپ. ۋە ئۇنىڭدىن باشقا تېبابەت جەھەتتە بۇ كاۋىنىڭكى ناھايىتى جىق مەنپەئەت ئىكەنلىكى شۇ نېمە قىلىدۇ دېيىلىۋاتىدۇ ئەمدى ئۇنى. بابۇ شاتىن مەسمۇتەتىن ۋەل كەتىفى ۋەل جەنبى. بۇ مانا پۇشۇرۇلغان، تېرىسى بىلەن پۇشۇرۇلغان قوينىڭكى بايانىدۇر بۇ، بۇ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مەشمۇت. مانا مەسمۇت. مەسمۇت دېگەن قوينى ئۆلتۈرۈپلا، بىسمىللاھۇ ئەكبەر دەپ، ئۇنىڭدىن كېيىن تېرىسىنى سويمايلا، تېرىسىنى تۈكىنى ئېپلا، ئاندىن كېيىن شۇ پەت قازانغا يا بىر يەرگە قويۇپ، ئۇنىڭكى ئۆزىنى شۇنداق يەيدىغاننىڭكى ئۆزىنى مەسمۇت سەبەت دەيدىكەن. يەنە شۇنداق قوينىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەپ باققانمۇ؟ يېسە بولامدۇ، بولمامدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن كەتىپ. كەتىپ دېگەن ئادەمنىڭكى ما يەنە دۇمنىڭكى مۈرىسى ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئۇنى كەتىپ دەيدۇ. يەنى قوينىڭكى مۇشۇنداق، پۇتىنىڭكى ئۆزىنى، پۇتىنىڭكى ئاشۇ دولىسىنىڭ ئۆزىنى ئاشتاق، مانا ئاشتاق يېسە بولامدۇ؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق قىلغان مۇشۇ. ئىككىنچىسى بېقىن گۆش. بىلە قوينىڭكى بېقىنلىرىنىڭ ئۆزىنى مۇشۇ گۆشنى يېسە قانداق بولىدۇ؟ بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېگەنمۇ قانداق بولغان؟ ئەمدى بۇ دەرسنىڭ بېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالادىن تەرەپتىن ئېلىپ كەلگەن دىننى، ئاللا تەرەپ كەلگەن نەرسىنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىن. بۇ ئىسلام دىن قۇرئان بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننەت. سۈننەت بىر قانچە قىسىم بولىدۇ. شۇنىڭ ئىچىدە ئاللا تائالا تەرەپتىن رەسمىي دىن دەپ ئەۋەتىلگەن قۇرئاندىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇرئان ئىزاھلاپ بېرىدىغان ۋە ئاللا تائالا مانا ئۆزى ۋەھىي قىلىدىغان بىر خىل نېمىلەر بار، مانا مەسىلىلەر بار، مانا ئەھكاملار بار. بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ سۈننەت بولۇپ، بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىنسانلارنىڭكى تەپەككۇر يا ئەقىل ئارقىلىق بۇنى شۇ بىلگىلى بولمايدۇ. بىلگىلى بولمىغاندىكىن بۇ نېمە ئۇ؟ دىن. ئەمما بۇنىڭغا ۋاسىتە بولىدىغان، بۇنىڭغا سەۋەب بولىدىغان، بۇنىڭكى بىۋاسىتە نېمە ئەمەس، ئۇنىڭغا ئالاقىدار بولغان ئاشتاق نەرسىلەرچۇ بار. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دىن ئەمەس. ئۇ نېمە ئەمەس؟ دىن. دىن بولمىغاندىكىن بۇ يەردە يېمەك ئىچمەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق يەپتۇ. بۇ يېمەكنى سىز مانا ئاشۇ ئەرەبلەرنىڭ دەۋاتقان، مەسىلەن، سەرىتنى يەپسىز، ياكى بايدۇ تەلبىيىنى قىپتۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكىن ئۆزىنىڭكى 1400 يىل ئالدىدا يەۋاتقان ۋە ئەرەب مىللىتى، مىللەت ئۆزى شۇ يېمەكنىڭ ئۆزىنى مانا ئەجدادىن ئەجدادقا مۇشۇنداق ئىشلىتىپ قاتقان ۋە يەۋاتقان بىر يېمەك. بۇ يېمەكنىڭ ئۆزى دىن ئەمەس. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى مانا ھايات كۆچۈرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق يەپتىكەن دېگەن بۇ يەردە بىزگە نېمە بېرىۋاتىدۇ؟ خەۋەر بېرىۋاتىدۇ. ئەمما بۇنىڭغا قاراپ بىر ئادەم قوپۇپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق يەپتىكەن، شورپا ئىچىپتىكەن، كاۋىنى ياخشى كۆرىدىكەن، سۈتاش دەيمىزغۇ ئەمدى. تەلبىيە، سۈتاش. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە يېمەكنىڭ ئىسمىنى شۇ دېدۇق. دېگەندىكىن شۇنى يەپتىكەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى. بۇنى قوپۇپ، نېمە ئۈچۈن سەن بۇنى قىلمىدىڭ دەپ ئۇدىن سورالمايدۇ، ئۇ دىن ئەمەس. دىنچۇ ئەمەس. ئەمما پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئىشنى شۇ ھەم ئەرەب مىللىتى بولغان ئېتىبارى بىلەن بۇنىچۇ قىلىپ قالغان. بۇنى قىلغان. بۇ نېمە ئەمەس، ئۇ دىن رەسمىي ئەگىشىڭ دەيدىغان نەرسىچۇ ئەمەس. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆگە مىنەتتى. بەزىدە ئات مىنەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كىيىدىغان كىيىمنىڭ ئۆزىگە ئوخشاش، ئۆزىنىڭكى ئەرەبلەرگە ئوخشاش شۇ ۋاقىت يوغان بىر كىيىم بارتتى. ئۆزىنىڭكى شۇ كىيىم كىيىش ئېتىبارى بىلەن، ئۆزىنىڭكى شۇ ئەرەب بولۇش ئېتىبارى بىلەن، شۇ چاغىمىزدا مانا ماشىنىچىلىق، تىككۈچىلىك ئۆزى شۇ يەردە تەرەققىي قىلمىغان ئېتىبارى بىلەن كىيىدىغان ئاشۇنداق بىر كىيىمنىڭ شەكلى بارتتى. بۇ كىيىمنىڭ ئۆزى شۇنداقچۇ كىيەتتى. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دىن ئەمەس. لېكىن دىننىڭ ئۆزى نېمە؟ دىننىڭكى ئۆزى مانا ئۆرەت جايلىرىنى يېپىشتىن ئىبارەت بولغان. ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئەر بولسۇن، ئاللا تائالا بەركەتكەن ئۆرەت دەۋاتقان جاينىڭكى ئۆزىنى يېپىش. مەيلى ئۇنىڭ بىلەن ياپامسىز، مەيلى ئۇيغۇر مىللىتىنىڭكى كىيىمى بىلەن ياپامسىز، ياكى خاشۇ بىلەن ياپامسىز، يا لاپ بىلەن ياپامسىز، يا يوپۇرماق بىلەن ياپامسىز، بۇ دىنىي مەسىلە. بۇ دىن. بۇ نېمە ئۇ دىن؟ مانا شۇنىڭدەك بۇ يېمەكنىڭ ئۆزى مۇشۇنداق. يېمەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نەرسە يەپتۇ. ئەمما يېمەكنىڭ يېيىشنىڭ ئۆزى بۇ دىن ئەمەس. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتىكەن دېگەن بىزگە ھېكايە قىلىپ، بۇ يەردە سېنىڭ، بۇ يەردە بىزگە خەۋەر بېرىۋاتىدۇ. بۇنىڭ ئىچىدىكى دىن بولغىنى ھاراممۇ، ھارام ئەمەسمۇ؟ بۇ دىن. بۇ نېمە؟ يېمەكنىڭ ئىچىدىن قايسى-قايسىنى يېمىسەك بولىدىكەن؟ بۇ ھارامكەن. بۇنى يېمەيمىز. بۇ دىن بولىدۇ. ئۇنىڭدىن باشقىسى نېمە؟ ئۇنىڭدىن باشقا ما يېسەك دەپ پەيغەمبەر يەپتىكەن دەپتۇ. ئۆزىنىڭكى ئەرەب بولۇشى، شۇ ۋاقىتتا ياشىشى، شۇ چاغدا مىللەتلەرنىڭ، شۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى ئىچىدە يېتىۋاتقان يېمەك، بۇ دىنچۇ ئەمەس. ئەمما بۇنىڭ ئىچىدە بەزى بىر ھېكمەت، ئاللا تائالانىڭكى بەزى يېمەكلىك، بەزى ئىچىملىك، بەزى مېۋە-چېۋىلەرنىڭ ئىچىگە، مانا ھازىرقى دەۋردە تېخنىكا شۇنداق ئېشىپ، ئۇنىڭ ئىچىدىكى مانا مەنپەئەتلىك مۇنداق بىر نەرسىنى قويدى. ئۇقىدىغان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بىر نەرسە يوق، شۇ ۋاقىتتا ئاللانىڭكى ۋەھىي قىلىشى بىلەن بۇ زاتنى ئۇقتۇرۇپ، مەسىلەن، ما بۇنداق، ما نەرسە مانداق دېگەن بولسا، ئۇمۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇمۇ ئۇ تەرەپتىنچۇ ياخشى بولغان بولىدۇ. نېمە ئۇ؟ ئۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، مېنىڭ دارامغا كەلسە مۇشۇنداق قىلىدۇ دېسەك، ئۇمۇ ياخشى. ئۇمۇ ھەم نېمە ئەمەس ئۇ؟ دىنچۇ ئەمەس. دىن ئىنسانلارنى مانا قۇرئان ۋە ھەدىسكە ئاساسەن ئىنسانلارنى توغرا يولغا باشلايدىغان نېمە ئۇ؟ بىر ھەقىقەت بولغان نېمە ئۇ؟ نەرسە. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ دىن دەيمىز. ئەمدى بىز قوپۇپ، بۇ گەپنى قىلىپ، ئاشۇ گەپنى قىلىپ دەپ، بۇ دىننىڭ ئۆزىنى بۇنداق ئادەملەر چۈشەنمىگەننىڭ گېپى بۇ. قاتادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى قاتادە. بېرىپتۇق بىز، كېلىتتۇق، ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىغىچۇ كېلىتتۇق. ۋاھالۇكى ئەنەسنىڭكى ناۋىيى ئۆرە تۇرۇپتۇ دەيدۇ. ئەسلىدە داياق بەرگەن ئادەم باركەن. شۇنىڭ بىلەن كەلگەندىن كېيىن دېدى ئەنەس، كۇلۇ دېدى. ۋاي يەڭلار ناننى، دېدى. دەپ ئاندىن كېيىن يەڭلار دەپ، يەنى ناۋاي بولغاندىن كېيىن ئۇ چاغ ناۋاي رەسمىي كەسىپ بولۇپ، ئۇ چاغدا ناننى يېقىپ، ئاپئاق ھەر خىل ناننى يېقىپ كېتىدىغان گەپ. شۇ ساھابىنىڭ دەۋرىدە. بىلمەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم، بىر توغاچنىڭكى ناھايىتى نېپىز، ئاپئاق، نېپىز بىر توغاچنى ئۆزىنىڭكى ھاياتىدا، يەنى ئاللاغا قوشۇلغان قەدەر بۇنچە كۆرگەنلىكىنى مەنچۇ نېمە قىلمايمەن، بىلمەيمەن دەيدۇ. 10 يىل خىزمەت قىلدىم. ئۇنداق بىر نان يەپ باقمىغانتى، كۆرۈپ باقمىغانتى دەيدۇ. ۋەيلى كۆرمەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوينىڭكى سەمىت. مانا ئاشۇ تېرىسى بىلەن تۈكىنى نېمە قىلىۋېتىپ، يا تۈكىنى شۇ، ئۇنى كۆيدۈرۈپ، ئاشۇ پېتىملا نېمە قىلىپ، ئىچكى ئەزاسى ئالىدۇ ئەمدى. شۇ پېتىم ئېپلا ھازىر كاۋاپ بارغان، تونۇر كاۋاپ. ئاشۇنداق قىلغان بىر ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر گۆشنى چۈ كۆرۈپ باقمىغان. مانا كۆرمىگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوينىڭكى پۈتۈن كاۋاپ قىلىنغان ئىدى قوي، ئۆزىنىڭكى ئىككى كۆزى بىلەن ھەرگىز بۇنى كۆرۈپ باقمىغان. كۆرۈپ باقمىغان، يەپ باقمىغان. مانداق تۇرمۇشنى كەچۈرگەن. ھازىرچۇ نان يەيمەن دېسەڭ، ناننىڭ تۈرى شۇنداق جىق. ھەتتاكى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ئاق نان زىيان قىلىدىغان ھالەتكە كەلدى. مانا كاۋاپچۇ، كاۋاپنى شۇنداق يەپ تېخى، ئانداق كاۋاپ، مانداق كاۋاپ دەپ تېخى زىخلىقىمنى ئېشىپ، قوينى پۈتۈن، پۈتۈن نېمىگە سېلىپ، تونۇرغا سېلىپ يەيدىغان بولۇپ كەتتۇق. مانا مۇشۇنداقچۇ بولۇپ كەتتۇق. دەپ ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەپتىكەن دەپ يېمىسىڭىز ياخشى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا يا يوقتۇ ياكى نېمە قىلغاندۇ، يا ئۆزى كەمتەر بولۇش ئۈچۈن، چۈنكى بىر قوينى يو نەرسە كېرەكنى، كېرەكنى ئۆزى ئەكىپ قويۇپ، ئالدى ئەكىپ يېيىشىڭىز كىبىرلىك. بۇ دېگەندەك ياخشى، ئوبدان، سالىھ، تەقۋا ئادەمگە لايىق ئۈچۈن ئەمەس. بولۇپ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنداق بىر ئىشلار ئۈچۈن لايىق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بەلكىم يېمىگەندۇ، بىز ھەم دوراپ بولالمىغان، دورىشىمىز كېرەكتى دەپ ئۇ چاغ يېسەكچۇ بولۇۋەردى، ئالدىمىزغا كېپتۇ. بۇ يەردە خاتا ئىش قىلدىڭ دېگەنلىكى ئەمەس. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ باقمىغان دەيدۇ. كۆرگەن بولسا نېمە بولاتتى؟ يەيتتى، يېيىشى مۇمكىنتى. جەپەر ئىبنى ئەمر ئىبنى ئۇمەيت زەمرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزى ئاتىسىدىن، دېدى ئاتىسى. كۆردۈم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كېسىدۇ، قوينىڭكى پۇتىنى. كەتىپ، يەنى قوينىڭكى ئالدى پۇتىنىڭكى ئۆزىنى ئاشۇنداق كەسكەنلىكىنى شۇ پىچاقتا ئاشۇنى كۆردۈم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن يېدى. شۇنىڭ بىلەن قىچقىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازغا. يەنى ۋاي ناماز ئوقۇلدى، ئەزانچۇ ئوقۇلدى. شۇنىڭ بىلەن، تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تۇرۇپ شۇنىڭ بىلەن پىچاقنى تاشلىدى. تاشلاپ ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىغانتى دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يېمەكنىڭ ئىچىدىن، گۆشنىڭ ئىچىدىن ئاشۇنداق پارچە-پارچە ئەتا يېسىمۇ، لېكىن گۆشنىڭ ھەممىسى ئوخشاش بولسىمۇ، لېكىن قوينىڭكى ئالدى پۇتىنى بەك ياخشى كۆرىدىكەن. باشقا ھەدىستىمۇ بار. مانىڭدىمۇ، مانا مۇشۇ دولا دېگەن، ئالدى پۇتى دېگەن گەپ. بۇ پۇتنىچۇ ياخشى كۆرىدىكەن. چۈنكى ئۇ يەردىكى گۆشنىڭ ئۆزى ھەم تاتلىق، ناھايىتى ئوبدان پىشىدىغان، ھەم ياغچۇ يوق، ئاشۇنداق بىر گۆش ئەمدى. ئەمدى بېقىن. بېقىن بۇ يەردە گەپ يوق. ئەمدى بېقىن شۇنىڭغا نېمە قىلىۋاتقان گەپ، ئىمام بۇخارىي بۇنىڭغا قوشۇۋاتقان گەپ. شۇڭا قىلماسلىق شۇ. بۇ بىر نېمەسى بابدۇركى، بىرتى سەلەپلەر مانا ساقلايتتىلار ئۇلار ئۆزىنىڭكى ئۆيلىرىدە، سەپەرلىرىدە يېمەكتىن، گۆشتىن ۋە بۇنىڭكى غەيرىدىن. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. يەنى سەلەپ سالىھىنلار مانا ئۆزىنىڭكى ئۆيلىرىگە ئۇن، ياغ، گۆش دېگەندەك ئاشتاق بىر نەرسە ساقلاپ، مانا ھەپتىلىك، ئايلىق، يىللىق ئاشتاق بىر نەرسىگە ساقلاپ، ئاشتاق نېمە قىلاتتى ئۇلار؟ يەيتتى. نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئاشتاق يېسىڭىزچۇ بولىدۇ. سىزنىڭكى تەقۋالىقىڭىزغا، سىزنىڭكى مانا كاتتا زاھىد ئادەملىكىڭىزگە، ئوبدان ياخشى ئادەملىك، سالىھ ئادەملىكىڭىزگە تەسىر قىلمايدۇ دەيدۇ. بۇ گەپ نېمىشقا دەيدۇ؟ چۈنكى ئىسلام دىنىمىزنىڭ ئىچىدە بەزى ئازغۇن بىر پىرقىلار بار. شۇ ئازغۇن پىرقىلارنى بىز زاھىد، بىز دېگەن ناھايىتى تەقۋا ئادەم، تەركى دۇنيا قىلغان ئادەم دەۋولتۇرۇپ ساختىلىق قىلىپ، خەقنى ئالداش يۈزىسىدىن ياكى خاتا چۈشەنچە يۈزىسىدىن قانداق قىلىدۇ بۇ؟ ۋاي، بىز دېگەننىچۇ، بىز دېگەن ئۇنداق يېمەكنى ساقلاپ قويساق، ئەتىگە ساقلاپ يېسەك بولمايدۇ. بىزنىڭكى تەۋەككۈل دېگەن بۇ تەۋەككۈل زىت كېلىدۇ. ئاللانىڭكى بىزگە رىزىق بېرىدىغانلىقىغا بىز ئىشىنىمىز. ئىشەنگەندىن كېيىن نېمە قىلىمىز يېمەكنى؟ ماڭ يا بېرىۋەت يا تاشلا. بۇ بولمايدۇ، بىزنىڭ ئېتىقادىمىز خاتا. ئاللاغا تەۋەككۈل قىل دېگەن مۇشتاق قىلىشىمىز كېرەك دەيدىغان ئاشۇنداق ئازغۇن. بولۇپمۇ سۇپى دەيدىغان ئاشۇ ئادەتتىن ئېشىپ كەتكەن بىر پىرقىلار بار. مۇشۇ پىرقىلارنىڭ ئىدىيىسىگە ئىمام بۇخارىي بۇ بابنى قويۇش ئارقىلىق رەددىيە بەرگەن بولۇشى مۇمكىن. نېمە بولۇشى مۇمكىن؟ ھەم شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى تەقۋا، مۇتتەقى، يەنى ھەقىقىي مۇئمىن بولۇشى بۇ ئادەمنىڭكى يېمەكنى ساقلاپ بىر قانچە ۋاقىت ئۆيگە ئەكىرىپ قىلىشىنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ. نېمىشقا؟ چۈنكى سەلەپلەر مۇشۇنداق قىلدى. سەلەپلەر كىم؟ سەلەپلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەن ساھابىلەر، ساھابىلەرنى كۆرگەن تابىئىنلار، تابىئىننى كۆرگەن تەبىئىي تابىئىنلار. مانا مۇشۇ كىشىلەر نېمە؟ ئەڭ ياخشى كىشىلەر. بۇلار مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دىننى ساھابىلەر ئۆگەنگەن، ساھابىلەردىن تابىئىن ئۆگەنگەن، تابىئىندىن تەبىئىي تابىئىن ئۆگىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، زاماننىڭكى ئەڭ ياخشىسى مېنىڭكى زامانىم، ئۇنىڭدىن كېيىنكى ئۇنىڭدىن ئەگەشكەن، ئۇنىڭدىن كېيىنكى ئۇنىڭدىن، ئۇنىڭدىن كېيىنكى دېگەندىن كېيىن، مانا مۇشۇ ئۈچ، تۆت ئەسىر بار. تۆت ئەسىرنىڭ ئۆزى بۇ سەلەپ دەپ ئاتىلىپ، بۇ ئەڭ ياخشى كىشىلەر. بۇ نېمىگە ياخشى كىشىلەر؟ دىننى بىلىشتە، چۈشىنىشتە، ئەمەل قىلىشتا، ئېتىقاد قىلىشتا توغرا ھەم ياخشى، ئوبدان ئەمەل قىلغان كىشىلەر. ئۇنداق بولغاندا بۇ سەلەپلەر، شۇ سەلەپلەرنىڭ ئۆزى مانا ھەپتىلەپ، ھەپتىلەپ، ئايلىق، ئايلىق، ھەتتاكى بىرەر يىللىق نەرسە ساقلىۋېلىپ، ئاشۇنداق نېمە قىلدى بۇلار؟ يېۋالىتتى، ئاشۇنداق يەيتتى. بۇنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى توسقاندەك ئىددىخار دېگەن نەرسە ئۈچۈن كىرمەيتتى. بۇنىڭكى تەقۋالىق، ئەڭ سەلەپلىك، ئەڭ كاتتا ئالىملىققا ۋە ياخشى، مۆتىبەر ئالىملىققا شۇنداق تەقۋالىق نېمە قىلمايتتى، زىتچۇ كەلمەيتتى. بۇنىمۇ شۇنداق قىلاتتى. ئۇنىمۇ نېمە قىلاتتى ئۇلار؟ بۇلاردىمۇ ئۆتە تەۋەككۈل قىلاتتى. تەۋەككۈلنىڭ شەكلى باشقا، ما دۇنيا ياشىغاندىكىن ئۇنىڭ نېمىسى بار، سەۋەبى دۇنيا بولغاندىكىن بۇنىڭ ياشىغان ئىشى باشقا بولىدۇ دېمەكچى ئەمدى. شۇنى دېگەن گەپ. ۋە دېدى، ئائىشە ۋە ئەسما، مانا قىلدۇق بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئېيتىپ بەردۇق بىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، ئەبۇ بەكرىگە، مانا سۇپرىنىچۇ ئېيتىپ بەردۇق، ياساپ بەردۇق، يەنى داستىخاننى. داستىخاننى ياساپ بەردۇق دېگەن گەپ، داستىخاننىڭكى ئىچىگە مانا يېمەكنى سېلىپ، مەككىدىن مەدىنەگە يەتكۈچىلىك بولغان ئارىلىقتا، يەنى 15 كۈن، ئون نەچچە كۈن يەتكۈدەك يېمەكنى ئۆزى بىز نېمە قىلىپ بەرگەنتۇق ئۇنى؟ مانا ئاشتاق ياساپ، ئېتىپ ئاشتاقچۇ قىلىپ بەرگەنتۇق دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن ئەنە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە بىر قانچە كۈن، سەپەرگىچىلىك، شۇ مەدىنەگە بارغۇچىلىك مەن يەيدىغان نەرسە دەپ ئەبۇ بەكرىنىڭ ئىككىسى ئېلىۋەپتىكەن. پەيغەمبەر تۇرغان، ۋە ياق، مەن ئەتە قىلسام بولمايدۇ، خۇدايىم بېرىدۇ دېمەپتىكەن. قانداق قىپتۇ بۇ زات؟ مەن ئاشتاق يېمەكنىڭ ئۆزىنى ساقلاپ، مەن سەپەر بىر قانچە كۈن يەيمەن دەپ مۇشتاق چىقىپتىكەن. ئۇنداق بولغان بولسا، بۇ نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن. بىر ئادەمنىڭكى ئىمانىغا، ئىسلام دىنىمىزغا زىتچۇ ئەمەسكەن. تەۋەككۈل باشقا، سەۋەب باشقا. ئۇ نېمە؟ تەۋەككۈل قەلب. قەلبتە شۇ بولىدۇ. ئەمدى تەۋەككۈلنى دەپ ئاپىرىپ، ماددىي دۇنيا ھەرىكەت قىلماي. چۈنكى ھاياتى دۇنيا دېگەن گەپ ھەرىكەتتىن ئىبارەت. نېمە ئۇ ھەرىكەت؟ سىز ھەرىكەتتە توختىغان ھامان بۇ دۇنيادىن ۋىدالىشىپ تۈگەيدۇ. ھەر قانداق نەرسە، ئىنسانمۇ، جانلىقلارمۇ، ئۇنىڭدىن باشقا پۈتۈن مالكۇلار ۋە ئۇنىڭ ھۈجەيرىنىڭ ھەممىسى ھەرىكەتتىن توختىغان ئۆلىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەرىكەتتىن ئىبارەت بولغاندىكىن ھەرىكەتكە لازىم نېمە قىلىش كېرەك؟ شۇ ھەرىكىتىنىڭ سەۋەبى ۋە ئۇنىڭغا ئامىل بولغان نەرسە قىلىش كېرەك. بىزنىڭكى ھايات قىلىشىمىز ئۈچۈن، بىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ھەرىكەت قىلىشىمىز ئۈچۈن يېيىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ۋاقىت ئۆزىدە بۇ ھاياتى دۇنيا. ئەمما بىز شۇنى قىلىمىز، بۇنىڭكى ئۆزىنى، يەنى قەلبىمىزدە ھەممە ئىشنى ئاللاغا تاپشۇرىمىز. چۈنكى ھەممە ئىشنىڭكى قانداق بولۇشى ئاللانىڭ ئىلكىدە. بۇ قەلبنىڭكى ئىشى. ئابدۇراھمان ئابباستىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى ئابدۇللا ئابباستىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۈچۈن. ئايا توسماقتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى يېيىدىكەن قۇربانلىقنىڭكى گۆشىنى 3 كۈندىن يۇقىرى. 3 كۈنگىچە يېسەڭ بولىدۇ، 3 كۈندىن يۇقىرى يېسەڭچۇ بولمايدۇ دەپ توسۇپ باققانمۇ؟ دېسەم، ئائىشەم دېدىكىن، قىلمىدى. مەن بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەت ئىنسانلار مەن ئاچ قالغان بىر يىل بارتى، ئۇ يىلدا. شۇ ئاچ قالغان يىلنىڭ ئۆزىدە ئاشتاق نېمە قىلغان؟ توسقان. قانداق قىلغان؟ 3 كۈنگىچە يەڭلار، ئۇنىڭدىكى يېسەڭ بولمايدۇ دېگەن. نېمىشقا؟ چۈنكى ئۇ يىلنىڭ ئۆزىدە ئاچارچىلىق بولۇپ كېتىپ، بۇ كىشىلەرنىڭ ئۆزى جىق كىشىلەرگە يېمەك يەتمەي، شۇنىڭ بىلەن ئۇنى ئۈچۈن توسقان. ئۇ چاغنىڭ باشقا توسقانچۇ يوق. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن باي كەمبەغەلگە يېمەك بېرىشنى نېمە قىلدى؟ ئىرادىچۇ قىلغان. ئىرادە قىلىپ 3 كۈندىن يۇقىرى توسۇۋالسىز، ساقلاپ قالسىز، بولمايدۇ قۇربانلىق گۆشىنى دېگەن. جەزمەن شەن بىز بەردۇق، بىز كۆتۈردۇق، مانا كۇرانى. قوينىڭكى پۇتلىرىدىن، ئۇنىچۇ يەيدۇق، يەيدۇق، بەدە خەمسەتە ئەشەر. 15 كۈندىن كېيىنچىمۇ يەيدۇق. دەيدۇ ئەمدى. دېيىلدى، مەزتۇرتۇم ئىلەيھى. ئۇ ئىشقا سىلىنى نېمە موھتاج قىلىپ قويدى؟ 15 كۈن ساقلاپ بېرىۋالغان نېمە موھتاج قىلىپ قويدى؟ دەيدۇ. دېگەندىكىن شۇ ئائىشەم كۈلۈپ كەتتى. كۈلۈپ كېتىپتۇ-دە. دەپ ئانا ئائىشەم دەپتۇ كۈلۈپ. تۇيپاقمىدى ئالى مۇھەممەد. مېنىڭ بۇغداي نېمىدىن، بۇغداينىكى، نېدىن، بۇغداي نېدىكى مەدۇم. ئىدام قىلىنغان، يەنى سەي بىلەن ئارىلاشتۇرۇلغان بۇنداق بىر نېمىدىنچۇ، بۇغداي نېدى يەپ باقمىغان، ھەتتاكى ئاللاغىچۇ قوشۇلغان قەدەر. ئاللاغا، مانا ئاللاغا دەرگاھىغا بارغان قەدەر بۇنىچۇ يەپ باقمىغان. دەپ مۇشتاقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇ چاغدا يېمىدۇق، ھازىرچۇ نېمە قىلدۇق، ھازىر ئەمدى 15 كۈنچە يەيدىغان بولۇپ كەتتۇق. مەن ئۆزىمىز ساقلاپ، مۇشتاق نەرسە كېرەكنى دەپتۇ. ما يەردە ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ 3 كۈندىن يۇقىرى، مانا ئاشۇ قۇربانلىقنىڭكى ئۆزىنى يېيىشنىڭكى ئۆزىنى توسۇشى، ساقلاشنىڭ ئۆزىنى، بۇ ئاچارچىلىق بولغان ۋاقىتتا توسۇپتىكەن. ئۇنى باشقا توسمىغان. يەڭلار دېگەن نېمە بار؟ ھەدىس بار. شۇنى دېمەكچى ئەمدى. ئاندىن ئۇنىڭكى قۇرباننىڭ ئۆزى ئاچارچىلىق بولغان ۋاقتىدا ئۇنى قۇرباننىڭ گۆشىنىڭ ئۆزىنى توسقان بولسا، ئۇنى باشقا توسمىغان بولسا، ئۇنى قارىتا ساقلاپ يەڭلار دېگەندىن كېيىن، يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق دېگەندىن كېيىن، ئۇ چاغنى ساقلاپ يېگەن بولساق، ئۇ چاغنى نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، بىر تۇق بىز غازات قىلدۇق بىز. مانا، دېدى جابىر، بىر تۇق بىز ئوزۇق قىلىپ ساقلىۋالاتتۇق. مانا قۇربانلىقلارنىڭ گۆشلىرىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مەدىنەمگىچىلىك. مانا مەككىدىن مەدىنەم 10-15 كۈن مەدىنەم بارغۇچە يەيمىز دەپ ئاشتاقچۇ ساقلىۋالاتتۇق دەيدۇ. ساقلىۋالاتتۇق دېگەندىن كېيىن ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەلەپلەر، سەلەپلەرنىڭ بېشىدا كەلگەن كىشى. بۇ سەلەپلەر، بۇ ساھابە، ساھابىنىڭ ئۆزى ئاشتاق قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن، ھەي، يا قاسىم، مۇشتاق ھوي ساقلاپ يېسەك بولمايدۇ، نەدىن چىقتى؟ بىر كۈن ساقلاپ قالسا بولمايدۇ. بىر كۈن كەپ قالسا بولمايدۇ، بېرىۋېتىش كېرەككەن ئۇ يېمەكنى دەيدىغان گەپ نەدىن چىقتى دەيدۇ ئەمدى. بىزنىڭ رايونىمىز بار ئاشۇنداق بىر خاتا گەپ بارتى. ۋوي، يېمەكنى ساقلاپ قېلىپ يېسە، ئەلسە يېسە بولمايمىش. شۇ ئەنە ئاشۇ خاتا ئېتىقادتىكى سوپىلارنىڭكى بىزنىڭكى ئۇيغۇرلارغىمۇ سىڭدۈرۈپ تارقاتقان بىر نېمىسى ئۇ، خۇراپىي، ئەسلىسى يوق بولغان، خاتا بولغان بىر گەپلىرى ئەمدى. مېنى ئەگەشتى بۇ نېمىگە؟ سۇپيانغا مۇھەممەد تابەھۇ مۇھەممەدۇن. ئەگەشتى بۇ ئابدۇللا مۇھەممەدكە مۇھەممەد ئىبنى ئۇيەينىدىن ۋە دېدى جۇرەيج. دېدىم مەن ئەتا ئىبنى راباھ ئۈچۈن. ئايا دېدىمۇ، بۇ ئەنەس ھەتتا جىئنەل مەدىنەتە دېدىمۇ. ھەتتا مەدىنەم كەلگەن قەدەر، مۇشتاقچۇ ساقلاپ قالىتۇق دېدىمۇ. دېسەم، دېدى بۇ، ئىبنى سۇپيان ئىبنى ئۇيەينە، ياق، ئۇنداق دېمىدى. ئۇنداق دېمەي نېمە دېدى؟ كۇننا نەتەزەۋۋەدۇ لۇھۇمەل ھەدى ئەلە ئەھدى نەبى ئىلەل مەدىنەتى دەپتۇ. يەنە ئەگەشتى بۇ ئابدۇللاغا مۇھەممەد ئىبنى ۋەھىدىن ۋە دېدى ئىبنى جۈرەيج، دېدىم ئەتا ئۈچۈن. ئايا دېدىمۇ ئەنەس، ھەتتاكى مەدىنەم كەلدۇق، كەلگەن قەدەر نېمە قىلدۇقمۇ دېسە، دېدى، ياق، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ، ئاشۇ مەدىنەمدىكى گەپكەن، ئەمدى مەدىنەم كىشىلىك، مەن ئوزۇق ئېۋالىتتۇق، دەپچۇ، ئوزۇق قىپچۇ ئېۋالىتتۇق دەپتۇ ئەمدى. ئۇنى ئانداق بولمىسا، ماڭا مۇنداق رىۋايەت بار، يەنى ئۇنداق گەپ يوق دەپتۇ. بابۇل ھەيسى. بابۇل ھەيسى. مەن ھەيس دېگەن يېمەكنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر. ھەيس نېمىلىك؟ مانا ئاتىلىدىغان بىر يېمەك بار، ھەيس دەپ. بۇ ھەيس ئەسلىدە قانداق يېمەك دېسە، مانا خورما، ئەقىت دەيدىغان نېمە ئۇ؟ يەنى سۈتنىڭكى ئۆزىدىن ئىشلەپ ئۇنى تاپىپ، نېمە دەيمىز ئۇنى؟ بىز ئەقىت، يەنى ئەرەبچىدە ئەقىت دېگەندىن كېيىن قۇت دەيمىز. مانا مۇشۇنداق، مۇشۇ خورما، قۇتتىن ۋە سېرىق ياغدىن ئارىلاشتۇرۇپ قىلغان يېمەكنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ ھەيس دەيدىكەن. ھەيس دەپ ئاتىلىدىكەن. مۇشۇنىڭ ئۈستىدە، مۇشۇ يېمەكنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بارمىتى، يەمتى، قانداق قىلتى مۇشۇ باب دەيدۇ. ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبى تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن، مانا مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتىدا تەلەپ قىلغىن، ئىزدىگىنسەن، سېنىڭكى مانا ياش بالىلىرىڭدا بولغان بىر ياش بالىنى ماڭا خىزمەت قىلىدۇ. ماڭا خىزمەت قىلغان بىر ياش بالىنى تېپىپ بېقىڭلار، دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا چىقتى، ئېلىپ باردى مېنى ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مېنى ئاپىرىپ، مېنى مىندۈردى، ئۆزىنىڭ ئارقىسىغا شۇ مىندۈردى. مەن شۇنىڭ بىلەن باشلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىزمەت قىلىشقا ۋە بول خىزمەت قىلدىم. ھەر ۋاقىتتاكى چۈشسە. ھەر قانداق شۇ تۆگە چۈشكەن ۋاقتىدا، ۋاي رەسۇل دەپ قېشىغا كىرىپ خىزمەتنى مۇشۇنداق قىلدىم. بىر مەن پەيغەمبەر ئاڭلايتتىم، كۆپ، كۆپ دەيتتى شۇكى دېگەن، اللهم إني أعوذ بك من الهم والحزن. ئى ئاللا، مەن سىلىدىن، مەن سىلىگە، مەن سىلىگە بېقىنىمەنكى، غەمدار بولۇپ قېلىشتىن، غەم قىلىشتىن، غەم قايغۇ، غەمدىن ۋە قايغۇدىن مەن سىلىگە بېقىنىمەن. مەن ھېچقانداق ۋاقىتتا دۇنيا ۋە ئاخىرەت، دۇنيانىڭ ئىچىدە غەم قىلىدىغان، ۋە قانداق بولار، مەن ئۆلۈپ كەتسەم مۇنداق بولار، يا مېنىڭكى ئەھۋالىم مۇشۇنداق بولارمۇ دەپ غەم ئەندىشە قىلىدىغان بۇنداق بىر ئىشتىن سىلىگە بېقىنىمەنكى، ھەرگىزمۇ ئۇنداقچۇ غەم قىلىدىغان ئۇنداقچۇ قىلىپ قويمىسۇن دۇنيانىڭ ئىشىنى. ۋە ئاجىزلىق ۋە سۇسلۇقتىن. بۇنىڭدىنمۇ سىلىگە سىغىنىمەن. بۇنىڭدىن پانا تەلەپ قىلىمەن. بۇنىڭدىنمۇ ساقلىسۇن. چۈنكى ئىنساننىڭكى ئاجىزلىق بولۇشىنىڭ ئۆزى ناھايىتى نېمە ئۇ خەتەر. قىلالمىدىم، ئېتالمىدىم دېگەننىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەممە نەرسە شۇ يەردىن كېلىدىغان گەپ. مانا بىزنىڭكى ئادەتتىكى تۇرمۇشنىڭ ئۆزىمۇ، مانا قىلالمايمەن، ئېتالمايمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى، بۇنىڭكى تۇرمۇش ئەھۋالىمۇ تۆۋەن بولىدۇ. شۇنداق بىر مىللەت، بىر خەلقنىڭ ئۆزى جىھاد قىلالمايمىز، ئۇرۇشالمايمىز، مۇستەقىل ئىش قىلالمايمىز دەپ ئاجىزلىق بولىدىكەن، بىزنىڭ قورالىمىز يوق دەپ شۇنىڭ بىلەن خايرى-ۋەيران بولىدىغان گەپ. بۇ نېمە ئەمەس، ئوبدانچۇ ئىش ئەمەس، شۇ ئەمەس. يەنە بىرسى ھۇرۇنلۇق، كېسەل. بۇنىڭدىن سېغىنىمەن دېدى. چۈنكى بۇ كېسەللىك نېمە؟ يەنە بىرسى بىر ئادەمنىڭ بەختسىز بولۇشى، ئۇ ئادەمنىڭ ۋەيران بولۇشى، خانىۋەيران بولۇشىدىكى ئاساس مەنبەئىنىڭكى بىرى. ئۇ ئىشلارنىڭ ھەممىسىنىڭكى تېنى ساغلام، باشقا شارائىتلار ھەممىسى بولسىمۇ سۇسلۇق قىلىش، ھۇرۇنلۇق قىلىشتىن ئىبارەت بولغان بولىدۇ. بۇ نېمە؟ ئىنسانلارغا پالاكەت ئېلىپ كېلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بۇنىڭدىن؟ پاناھلىق تەلەپ قىلغان. يەنە بىرسى ئاندىن بېخىللىقتىن. مەن سىلىگە بېخىللىق قىلىپ قېلىشتىن مەن نېمە قىلىمەن؟ سېغىنىمەن. ئۇنىڭنى پانا تەلەپ قىلىپ، ئۇنى ھەرگىز مېنى بېخىل قىلىپ قويمىسىلا. مېنىڭ قول ئىلكىمدە بولسا، مېنى دىن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن ھەر قانداق بىر ياخشى بولسا، ئۇنى دەرھال بېرەلەيدىغان. ئەمما باتۇرلۇق قىلغان، ئۇنى بەرمەيدىغان ئىشنىڭ ئۈستىدە سىلى مېنى ساقلىسا، ئۇنداق ئىش بولۇپ قالماي. ۋە قورقۇنچاقلىقتىن. نېمە ئۇ؟ قورقۇنچاقلىق. مانا بۇ قورقۇنچاقنىڭ ئۆزى تەبىئىي بىر قورقۇنچاقلىق بولىدۇ. يەنە بىرسى سۈنئىي بىر قورقۇنچاقلىق بولىدۇ. بۇ تەبىئىي بولسا ئۇنى پانا تەلەپ قىلمايدۇ. ئەمما سۈنئىي تەرەپتە بولغان بىر قورقۇنچاق. ئۇ قاۋۇ. سۈنئىي تەرەپتە بولغان قورقۇنچلۇق ئۆزىنىڭ قارشى تەرەپتىكى ئىنسانلارنىڭ ئۆزىمۇ ئۆزى ئوخشاش بىر ئىنسان. ئىنسان تۇرغۇن ھەم ئۇنىڭدا بىر مەلۇم دەرىجىدە بار. شۇنداق تۇرغۇن ئۇنىڭدا ئۇ قىلىپ كېتەرمىكى دەپ ئۆزى شەيتانىي نېمە ئارقىلىق قورقىدىغان بىر نېمە بار؟ ئىش بار. ئۇنىڭغا قارىتا ئۆزىنى قوغداش ۋە ئۆزىنى مۇداپىئە قىلىش دەيدىغان نەرسە ئۈچۈن ھەرىكەت قىلمايدىغان گەپ. بۇ ئىنسان ئۈچۈن نېمە بالا ئېلىپ كېلىدۇ بىزدىكىدەكەننى. ئۇرۇش قىلالماسلىق. بىر ئېغىز ھەتتاكى بىرسىنىڭمۇ ئاش قارشى چىقىپ مانداق دېيەلمەسلىك ئۆزى نېمە قورقۇنچاقلىق. شۇڭا ئاندىن كېيىن بىزگە قىلغان زۇلۇمنىڭ ئۆزى كۈندىن كۈنگە ئېشىپ كېتىشى سەۋەبىچۇ مانا شۇ. شۇنىڭدەك ھەم جىھاد قىلالماسلىق. قورالنى ئالسا يۈرىكى تىترەش. مانا ئۇرۇشىمەن دېسە ئۆلىدىغان ئوخشايمەن قورقۇشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە بولغانلىقى ئۈچۈن بىزچۇ مۇشۇ كۈنگىچە قالدۇق. مانا مۇشۇ نەرسە قورقمىغانلىقى ئۈچۈن قالغان مىللەت نېمە قىلدى دېگەندە، ئۆزىنىڭكى دۆلىتى بولۇپ، مۇستەقىل ھالەتتە ياشاپ، ئەركىن ئازادە بولۇپ، ئۆزىنىڭكى قىلغان ئىبادەت قىلغان ھەممىنىچۇ كەڭ ئازادىچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئىنسانغا پالاكەت ئېلىپ كېلىدۇ. شۇڭا مۇشۇنداق تەلەپ قىلدى. ۋە قەرزنىڭكى نېمە قىلىشتىن؟ قاتتىق كېلىشىدىن. قەرزنىڭكى غالىب كېلىشىدىن. يەنى مەن بىر ئىنسان ئەمدى قەرز بولماي دېگىلى بولمايدۇ. قەرز ئېلىش كېرەك. ئەمما قەرزنى ئۆزى تۆگەپ، ئۆتەپ بولالماي، يەنە قەرز ئېلىپ كېلىشى مەن سىلەرگە شۇ بېقىنىمەن. نېمىشقا؟ چۈنكى قەرز بولۇپ قالغاننىڭ ئۆزى بىر ئادەم نىسبەتەن قۇل بولىدۇ. قۇل بولغاندىن كېيىن ئۇ خارلىنىدۇ. ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئادەمگە نىسبەتەن ئوخشاش بولۇپ تۇرىدىغان. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى تۈز پىكىر، مۇشۇنداق كېلىدىغان گەپنى قىلالماي، مۇشۇنداق بولىدىغان گەپ. بۇ بىر ئىنسانغا قۇللۇقنى ئېلىپ كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئاللا تائالادىن بۇنىڭ ئۈچۈن پاناھچى تەلەپ قىلغان. يەنە بىر سانىكى غەلىبەتىر رىجال. مانا ئەر كىشىلەرنىڭكى مېنىڭ ئۈستۈمدە غالىب كېلىشىدىن سىلىگە سېغىنىمەن. بۇنىڭدىن ساقلىسا، ئەر كىشىلەرنىڭ مېنى بوزەك ئېتىپ، مېنى خارلاپ، ئاشتاق قىلىۋېرىشنىڭ ئۆزىدىن بۇنى نېمە قىلىمەن، ئۇنى سىلىگە شۇ سېغىنىمەن، دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلدى ئادەملەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە داۋاملىق بولغاندىن كېيىن نېمە قىلغان بۇ زات بىلىدۇ. مۇشۇ دۇئانى بەك قىلىدىكەن. شۇنىڭ بىلەن ھەمىشە بولدى، مەن خىزمەت قىلدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى كەلدۇق بىز خەيبەردىن. خەيبەردىن مەدىنەگە كەلگۈچىلىك بولغان ئارىلىقتا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدىم؟ خىزمەتچى قىلدىم. شۇنىڭ بىلەن ئالدىنى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەپىيە بىنتى ھۇيەي بىلەن نېمە قىلدى؟ ئالدىنى شۇ قىلدى. يەنى ئىككىسى بىللە خەيبەردىن مەدىنەگە ئالدىنى قىلىپ كەلدى. ھالىتىكى قەد ھازا. مانا ھالىتىكى جەمئىي، جەزمەن جەمئىي قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى؟ سەپىيەنى. سەپىيەنى ئۆزىگە جەمئىي قىلغانكى ئۆزى ئۈچۈن نىكاھلاپ شۇ ئالغانتى دەيدۇ. دەيدۇ. بىر مەن، مانا، بىر مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم. بىر مەن كۆردۈم پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. مانا، يۇھاۋى جۇغلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ نېمە ئۈچۈن؟ شۇ سەپىيە ئۈچۈن ئۆزىنىڭ ئارقىسىدا بىر ئابايىنى ياكى بىر كىيىمنى نېمە قىلدى؟ ئۇنىڭ ئۈچۈن جۇغلايتتى. يەنى قانداق قىلدى؟ ئانىڭكى ئۆزىنى، سەپىيەنىڭ ئۆزى خەق كۆرۈپ قالمىسۇن دەپ، ياكى، تون، ياكى بولمايدۇ بىر كىيىمنىڭ ئۆزىنى ئېلىپلا مۇنداق يۆگەپ، مۇشتاقچۇ قىلغاننى ئۈچۈن كۆردۈم. ھەۋا يۇھاۋى دېگەن توپلايدۇ دېگەن گەپ. مۇشتاقچۇ قىلغاننى كۆردۈم دەيدۇ. مانا بۇ ئىش، دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سەپىيەنىڭ ئۆزىنى ئۆزى ئارقىسىغا مىندۈرىدۇ. بۇنى كۆردۈم. ھەتتا ۋاقتى بىز سەھبا دېگەن جايدا بولۇۋىدۇق. نېمىدىن؟ خەيبەردىن چىقىپ، سەھبا دېگەن جايدا بولۇۋىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەيس ناملىق بىر يېمەكنىچۇ قىلدى. مانا ئاشۇ، خورما، سۈت، دېگەندەك، ئاشۇ قۇت دېگەننى ئارىلاشتۇرغان سۇيۇق بىر يېمەكنىڭ ئۆزىنىچۇ قىلدى. مانا قىلغاندىن كېيىن نېمىدە؟ نىتئىدە. نىتئى دېگەن نېمە؟ بىر داسقان. يەنى نىتئى ئەنتا دەيدىكەن، نىتئى ئەنتا دېگەن گەپ داسقانغا ئوخشاش، ئالدىغا مۇنداق سالغان تېرىدەك، ئاشۇنداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى نىتئى دەيدىكەن. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە قىلدى ئۇنى؟ مانا مۇشۇ يەرگە شۇ قىلدى. ئاندىن كېيىن مېنى ئەۋەتتى ئىنسانلارغا، شۇڭا ئىنسانلار، ئەر كىشىلەرنىڭ ئۆزىنى ھەممىنى دەۋەت قىلدىم، ئۇلارچۇ يېدى. ۋە بىرتى بۇ شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئائىشەم بىلەن بىر ئۆيگە كىرگەننىڭ ئىسى شۇ، شۇتى دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدىنى قىلدى، ھەتتا ۋاقتىكى، يەنى مەدىنەگە قاراپ، ھەتتا ۋاقتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ تېخى ئاشكارا بولدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ بىر تاغدۇر. ئۇ تاغدۇركى بىزنى ياخشى كۆرىدۇ، بىزمۇ ئۇنى شۇ ياخشى كۆرىمىز، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مەككىدە تۇغۇلغان بولسىمۇ، لېكىن مەدىنەنىڭ ئۆزىدە ئىشنىڭكى ئاساس راۋاج تېپىشى، تەرەققىي قىلىشى مەدىنەدە شۇ بولغان. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ سەۋەبتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەنى ياخشى كۆرگەن ھەم مەدىنەنىڭكى ئۆزى بۇ كىشىنى شۇ ياخشى كۆرگەن بولغان. ئەمدى بۇ ھەدىسنى بىر قانچە قېتىم ئۆتۈپ كەتتى. بۇنىڭكى بەلكىم رەسمىي ھەقىقەت زاھىر مۇشۇنداق بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ بۇنىڭكى تەبىرى. بىز مەدىنەنى ياخشى كۆرىمىز دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ مەدىنەمىز توپا تۇپراق. لېكىن بۇ يەر دېمەكچى بولغىنى مەدىنەدە ياشاۋاتقان يەرلىك خەلقلەر بار، ئەنسارلار دېگەن گەپ. شۇنداق ئەنسارلارنىڭ ئۆزىنى بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ دېگەن بولۇشى مۇمكىن ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مەدىنەمگە شۇنداق يېقىنلىشىۋىدى. ئەشرەپە يۇشرىپ دېگەن بۇ يىراقتىن قاراپ كۆرۈنسە، ئۇنى ئىشراپ دەيدۇ. يەنى مەدىنەم يىراقتىن بۇنداق كۆرۈۋىدى، يېقىنلىشىۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، جەزمەن مەن ھارام قىلىمەن، ئانداق بىر جاينىكى مەدىنەنىڭ ئىككى تاغىنىڭ ئارىسى ئىدى. مەن ئۇنى دەپ ھارام قىلىمەن، ئانداق بىر نېمەسى ئوخشاشكى، ئۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام مەككىنى ھارام قىلغانتەك. مەككىنىڭ ئىچىدە ھەرەم دەپ بىر بەرىكەتكە ياۋان. مانا شۇ كەبىنىڭكى نېمىسى ئەتراپى شۇنداق چەمبەر چاتسا، شۇنداق نېمە. بۇنىڭكى ئىچى ھەرەم بولىدۇ. ھەرەم دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئۇلۇغ جاي دېگەن گەپ. بۇ ئۇلۇغ جاي بولۇشى ما كەبىنىڭكى سەۋەبىدىن، كەبىنىڭكى ھۆرمىتىدە دەپ، سىز ما چېگرىنىڭكى ئىچىدە، ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە كەسكەنمەس بۇنداق خاتا ئىشنى قىلسىڭىز شۇ بولمايدۇ. ئەگەر قىلغىڭىز كېلىپ كەتسە، زادى ھەر قانداق ۋاقىتتا، ھەر قانداق يەردە قىلماسلىق كېرەك. لېكىن بۇنداق بولسىمۇ، مۇشۇنىڭ ئىچىدە قىلىپ قالغانلىق دېگەن پەۋقۇلئاددە باشقا يەردە قىلغاندىن يۇقىرىچۇ بولىدۇ. گۇناھمۇ شۇنداق بولىدۇ، ساۋابمۇ شۇنداقچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشۇ كەبىنى ياساپ بولغاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالام ئىككىسى بىرلىشىپ، بۇ يەردە ھەرەمنىڭكى چېگرىسى بەكەتكەن. مەنمۇ مەدىنەمنىڭكى ئىككى ما نېمىنىڭكى ئارىلىقىنى، تاغنىڭ ئارىسىنى مەن ھەرەم دەپ بەكىتىمەن، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى مەدىنەمنىڭكى ھەرەم ئىكەنلىكىنىڭ ئۈچۈن ئۇنچىۋالا نېمىچۇ ئەمەس. شۇنداق بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، ھەرەمگە كىرگەن بارغان ۋاقتىدا مەدىنەمگە، مەدىنەنىڭ مەسچىتىنىڭكى ئوتتۇرىسى بولغان بولسا ئىككى تاغ بار. شۇ ئىككى تاغنىڭ ئارىسى ناھايىتى ئۇلۇغ جاي. بۇ يەر باشقا يەرگە ئوخشىمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەرگە بارغان ۋاقتىدا ئالاھىدە دىققەتچۇ قىلىش كېرەك. يەنە پەيغەمبەر شۇنداق دۇئا قىپتۇ. ئى ئاللا، بەرىكەت بەرسە ئۇلار ئۈچۈن ئۇلارنىڭكى جىڭ تارازىلىرىدا ۋە ئۇلارنىڭكى كەمچەللىرىدە شۇ مۇشۇنداق نېمىنى بەرسىلە، بەرىكىتىنى بەرسىلە دەيدۇ. ئەمدى جىڭ ۋە ئەمدى بۇ مۇت دېگەن گەپ جىڭلايدىغان نەرسە، سا دېگەن گەپنىڭ چەرەك، بەلكىم شۇ جىڭمۇ ئۇمۇچۇ. ئەمدى ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەگە دۇئا قىپتۇ. بۇلارنىڭكى بۇ يەردە جىڭ بىلەن تارازىغا نېمە قىلسا دېگىنى، جىڭ بىلەن تارازا قىلغان نەرسە نېمە؟ زېمىندىن چىقىدىغان مول ھوسۇل، مېۋە-چېۋە، سەي-كۆكتات. يەنى بۇلارنىڭكى زېمىنىغا بەرىكەتلىك بەرسىلە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بەرىكەت دۇئاچۇ قىلغان. قىلغاندىن كېيىن شۇ مەدىنەمدە ھازىر چىقىۋاتقان ئاشۇ خورما، ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسە چىققان بولسا، ئۇ چاغدا بۇنى ئالاھىدىچۇ نېمىسى بار، بۇنىڭكى قىممىتى بار. بەك ھۆرمىتى بار، قىممەت. يەنى ياخشى ئۇ. بابۇل ئەكلى فى ئىنائىن مۇفەددەدىن. بۇ يېيىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. نېمە قىلغان؟ مانا كۈمۈش قىلىدىغان قاچىدا. يەنى كۈمۈش بىلەن ياسىلىپتۇ. مۇشۇنداق قاچىنىڭ ئۆزىدە مانا بىر ئادەمنىڭ ئۆزى يېمەك يېسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى پەززە دېگەن نېمە؟ كۈمۈش. پەززە دېگەن، مۇپەززەز دېگەن گەپ بىر قاچا بولغان بولسا، قاچىنىڭ ئۆزىگە كۈمۈشنى مۇشتاق، نېمە قىلىش ئارقىلىق ئۇنى ھەل بېرىپ ياكى ئۇنى گۈزەل، چىرايلىق ياساپ، ئۇنى قوشۇپ ھەر خىل مۇشۇ كۈمۈشنى مۇشتاق نېمە قىپتۇ، ئۇنىڭدا چىرايلىق زىبۇ-زىننەتچۇ قىپتۇ. قىلغان بولسا مۇشۇنى يېمەك يەيدىغان، بىر نەرسە ئىچىدىغان نەرسە-كېرەكنىڭ ئۆزىدە بۇنى ئىشلەتسە بولامدۇ، بولمايدۇ؟ بولمامدۇ؟ بولمايدۇ. بۇ نېمە ئەمەس؟ بولمايدۇ. مانا ئالتۇن بىلەن كۈمۈشنىڭ ئۆزىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تۇرمۇشىغا، ئۆزىنىڭكى ھەر قانداق شەخسىي ۋە ئومۇم تۇرمۇشىنىڭ ئۆزىگە ئىشلەتسەكچۇ بولمايدۇ. مەسىلەن، كۈمۈش بىلەن ئالتۇننىڭ ئۆزى ئاياللارغا ئۇنىڭكى زىبۇ-زىننەتلىرىگە، زىبۇ-زىننەت دەپ قولىغا، بوينىغا، مۇنداق قولىغا ئادەم قىلسىچۇ، ئۇ بولىدۇ. بۇ نېمە؟ ھالال. شۇنىڭدەك كۈمۈشنىڭ ئۆزىمۇ، كۈمۈش ئۆزىنىڭ ئۆزى ئەر كىشىلەرگە نېمە ئۇ؟ ھالال. لېكىن بۇ ئىككىسىنىڭ ئۆزىنى بۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر قاچا-قۇچا، تېلېفون، شۇنىڭدەك ھەر قانداق چوكا يا قاچا دەيلى، ياكى ئۆينىڭ ئىچى بىر نەرسە زىننەت دەيمىز. بۇنداق بىر نەرسە-كېرەكنىڭكى ئۆزىگە ئىشلىتىشنىڭ ئۆزى ھارام. بۇ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. دېدى سەيپ ئەبى سۇپيان، ئەبى سۇلايمان، ئاڭلىدىم مەن مۇجاھىدتىن دەيدۇ، ھەدىس بايان قىلغان ماڭا ئابدۇراھمان ئەبى لەيلا شۇنداق دېگەن، جەزمەن ئۇلار بولغان ئىدى، ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قېشىدا ئىدى. شۇ قالدىكىن، شۇ ھۇزەيپە رەزىياللاھۇ بۇ سۇ تەلەپ قىپتۇ. ۋاي، مەن سۇ بېرىڭ ماڭا دەپ. شۇنىڭ بىلەن، ئۇ، ھۇزەيپىگە بىر مەجۇسىي ئادەمنىڭ ئۆزى سۇ بېرىپتۇ. بىر قاچا ئېلىپ. ئۇ ۋاقىتتاكى قويدى بۇ مەجۇسىي قاچىنى ئۇ ھۇزەيپىنىڭكى قولىغا ئاتتى، ھۇزەيپە بۇ قاچىنى ئېتىۋەتتى دەيدۇ. سۇ بەرگەن، شۇنداق ئاپىرىپ كۆرگەن ئېتىپتۇ. ئېتىپ دېدى، لەۋلا ئەننى نەھەيتۇ غەيرە مەررەتىن ۋەلا مەررەتەين. مەن جەزمەن مەن توسسام بولماسمىدى بۇنى بىر قېتىم ۋە ئىككى قېتىم. بۇنداق توسقان ئىشنىڭ ئۆزى بولمىغان بولسا ئىدى. يەنى بولمىغان بولسا ئىدى، مەن ئۇ چاغدا نېمە قىلتىم، ئۇ چاغدا بۇنى قىلتىم دەيدۇ. گوياكى دەيدۇ، لەم ئەپئەل. يەنى قىلمىدىم مەن مۇشۇ ئىشنى. مۇشۇ ئىشنى ئۈچۈن مەن قىلمىدىم. بىر ئىككى قېتىم يا بۇنداق ئىشنى قىلمىدىم. ۋەلىكىن مەن ئاڭلىدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. بۇ ئىشنى قىلىشىم سەۋەب، لا تەلبەسۇل ھەرىرە. يىپەك كىيىمنىچۇ كىيمەڭلار. دىباج، مانا دىباج دەپ يىپەكتىن ياسالغان يەنە بىر خىل كىيىم بار. شۇ چاغدا ئەسلى پارسىي گەپ، بۇنى دىباج دەيدىكەن. تون، يەنى. مانا بۇنداق كىيىمنىچۇ كىيمەڭلار. ئىچمەڭلار سىلەر ئالتۇن ۋە كۈمۈشنىڭ قاچىسىدا ھېچقانداق بىر نەرسە ئىچمەڭلار ۋە يېمەڭلار سىلەر بۇنىڭكى قاچىسىنى بىر يېمەكچۇ يېمەڭلار. چۈنكى بۇ قاچىلار، بۇ ئالتۇن كۈمۈش قاچىنىڭ ئۆزى ئۇلار ئۈچۈندۇر، ئۇ نېمىدە؟ دۇنيادا. دۇنيادا ئۇنىڭكى ھاياتى دۇنيادا. دۇنيادا بولغاندىكىن ئۇلار مەنپەئەت ئالغان نەرسە-كېرەكنى ئۇنىڭدىن مەنپەئەت ئالىدۇ. بىز ئۈچۈندۇر نېمە؟ ئاخىرەتتە. بىز ما دۇنيادا ئۇنداق قىلمايمىز. بىز قىلماي بۇنىڭكى ئىشلىتىدىغان جايىمىز قاۋۇ، ئاللا تائالا بىزنى نېمە قىلغان؟ جەننەت. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭ ئىشلىتىدىغان جايى نېمە؟ دۇنيادا بولغاندىكىن بىز بۇنداق ئالتۇن كۈمۈش قاچىنىڭ ئۆزىنى ئىچىپ، سۇ ئىچىپ دېمەك يەپ، بۇنداقچۇ قىلساقچۇ بولمايدۇ، دەپ مانا ھۇزەيپە رازىياللاھۇ تائالا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم ئالتۇن كۈمۈشتىن، ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزىدىن بولسىغۇ قەتئىي بولمايدۇ. ئالتۇن كۈمۈشنىڭ ئۆزى بىر قاچىغا، مۇپەززە دېگەن، قاچىغا زەل بېرىپ، مانا ئازراق بولسۇن ئىشلىتىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغىڭىزدا بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. شۇنىڭدەك ئالتۇن كۈمۈش سائەت، ئالتۇن كۈمۈش ھەر قانداق، مانا نەرسە-كېرەكنىڭ ئۆزى، تېلېفون دەيلى، سائەت دەيلى، مانا چوكا دەيلى يا قوشۇق دەيلى، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، ئۇنى ئىشلىتىشكە بولمايدۇ. تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. تۈپتىن شۇ ھارام. بابۇ زىكرى تائامى. ئەمدى يېمەكنىڭكى گېپىنى قىلىشنىڭ بابىدۇر بۇ، دەيدۇ. ئەمدى يۇقىرىدا ئەنە كىتابۇ ئەتئىمە دەپ بىر كىتابنى قويدى. شۇنىڭكى دائىرىسىنىڭ ئىچىگە كېتىپ بارىمىز. ئەتئىمە دېگەن گەپ تائامۇن دېگەننىڭ نېمىسى ئۇ؟ جەمئىسى. تائامۇن دېگەن گەپ ئەسلى يېمەك، ئىچمەك. يېمەيۋاتقان نەرسىنىڭ ھەممىسى شۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئاشلىقتىن ئىبارەت بولغان بۇغداي قوناقلارنىڭ ئۆزىنى بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا ئەتئىمە شۇ دەيدۇ. بۇ يەردىكى گەپنىڭ ئۆزى يېمەك، ئىچمەكنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ كىتاب. ئەمما بۇ يەردە يېمەكنىڭ گېپىنى قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى يېمەكنىڭكى ئۆزىنى قانداق يېمەكنى قانداق يېيىش دېگەندەك نېمە ئۇ؟ گەپ. بۇ يەردە گەپچۇ شۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئەنەس بولسا ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىننىڭكى مەسىلى ئانداق بىر كىشىدۇركى، ئوقۇيدۇ، ئۇ قۇرئاننى ئوقۇپچۇ تۇرىدۇ. قۇرئاننى ئوقۇپ تۇرىدىغان مۇئمىننىڭكى مەسىلى ئۇترۇججەگە ئوخشاشتۇر. ئۇترۇججە دەپ بىر دەرەخ باركەن. شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. قانداق؟ ئۇنىڭكى پۇرىقىمۇ ياخشى، ئۇنىڭكى تەمىمۇ ياخشى دەيدۇ. مۇئمىن دېگەن مۇشۇ. ئۇترۇج دەپ دەرەخ باركەن، ئۇنىڭكى تەمى، ئۆز قىسمى ئۆزى تاتلىق، ئۇنى ئاپىرىپ بۇرايمەن دېسە، بۇرىسىمۇ ئۇمۇ تاتلىق. يەنى مۇئمىننىڭكى، قۇرئانى كەرىم ئوقۇپ تۇرغان مۇئمىننىڭكى تەبىئىتى مۇشۇنىڭغا ئوخشايدىكەن. ئۇنىڭكى پۈتۈن تەبىئىتى ھەممىسى نېمە؟ ياخشى پۇراق، ياخشى ئەخلاق، ئەخلاقى ياخشى، گېپى ياخشى، قەلبى ياخشى، ھەرگىز يامانلىقنى نىيەت قىلمايدۇ. بۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى خەق بىلەن ئارىلاشقان ۋاقتى ئۆزىدە مۇئامىلە ياخشى، پۇراق، ئەخلاق. مۇنداق بولغان خەقلەر شۇنداق كۆرۈپ، ناھايىتى ياخشى ئىكەن دەيدۇ. مانا بۇ نېمە؟ مۇئمىن دېگەن مۇشۇنداق ئادەم بولىدۇ. مۇشۇنداق ئادەم بولىدۇ. ئەمدى مۇئمىنكى قۇرئاننى ئوقۇيالمايدىغان مۇئمىن. ئوقۇمايدۇ ياكى ئۆزى مۇئمىن. بۇ خورمىغا ئوخشايدۇ. قانداق؟ ئۇنىڭغا پۇراق يوق، لېكىن ئۇنىڭكى تەمى ئاچچىق چۈچۈك. ئۇنىڭدا قۇرئان ئوقۇمىغاندىن كېيىن ھالال ھارام، ياخشى يامان ئانچە بىلىپ كەتمەيدۇ. بىلمىگەندىن كېيىن خورما ئوخشاش تەمى يوق بولۇپ قالىدۇ مۇئمىننىڭ. قانداق؟ ئىككىنچى بىر ئادەمگە مەنپەئەت ياسىغان ئىش بولمايدىغان گەپ. شۇنىڭدەك ئۇنىڭكى پۇرىقى ئاچچىقى بەزى ۋاقىتتا خاتا بىر ئىشنى قىلىپ قويىدىغان گەپ دەيدۇ. بۇنداق ئوخشايدۇ. مۇناپىقنىڭكى مەسىلى، مۇناپىقنىڭكى مەسىلىكى ئۇ قۇرئان ئوقۇيدۇ، مانا رەيھانغا ئوخشايدۇ. قانداق؟ ئۇنىڭكى پۇرىقى ياخشى، ئەمما تەمى ئاچچىق. ئۇنىڭ پۇرىقى ياخشىكى، قۇرئاننى ئاشۇنداق ئوقۇپ بەرسە مۇناپىقنىڭ ئۆزى، بەزى ئادەم ئۇنى مەنپەئەت ئالىدۇ. ۋوي دەپ، ناتىق بولغان مۇناپىق بار ئەنە. ھەر گەپ قىلىدۇ، شۇنداق گەپ قىلىدۇ، ۋاڭ، ۋاڭ، ۋاڭ گەپ قىلىدۇ. ئەمما دىنى نېمە؟ مۇناپىق جاسۇس ئىشچى شۇ. ئېتىقاد قىلىدىغان گەپ. ئەمما بۇنىڭكى تەمى ئاچچىقكەن، ئۇنىڭكى ئەمەلىيىتى نېمە ئۇ؟ داۋاملىق ئىچىدىگەن زەھەر. ئىمان يوق بۇ. ئەمدى قۇرئاننى ئوقۇمايدىغان مۇناپىقنىڭ مەسىلى، مانا ھەنزەلە، شەھمەنزەل دەيدىغان ئاشۇنىڭغا ئوخشايدىكەن. ئۇنىڭغا پۇراقمۇ يوق، تەمىمۇ يوق ئىشتە مۇناپىق. ھەي، سەن مۇسۇلمان ئەمەسسەن، مەن مۇسۇلمان دەپ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇل دەۋالىدۇ. ئەمما بۇ داۋاملىق ئەخلاقىمۇ ناچار. مانا بۇ ئادەمنىڭ تەبىئىتى ناچار. ئۇنىڭدىن بىر ئادەم مەنپەئەت ئالالمايدۇ. مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. بۇ يەردە ئەمدى مايسى بۇ يەرگە كەلتۈرۈشى تائام بولغاندىن كېيىن تەمىدىن نېمە قىلغان؟ چىققان. تەم بولغاندىن كېيىن شۇ ئېتىبارەن ما گەپنى شۇ بۇ يەردە كەلتۈرۈش شۇ بۇ ھەدىسنىڭ ئۆزىنى. يەنى دېمەك، يېمەك يەيدىغان مۇئمىننىڭ ئۆزىمۇ، يېمەك يەيدىغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە قۇرئان ئوقۇغان بىر نېمە، بىر مۇئمىننىڭ مىسالى دېدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە، مۇئمىن قانداق بولىدىكەن؟ مۇئمىننىڭ ئۆزى مانا ئۇ ئولتۇرۇشقا ئوخشايدىكەن. ئولتۇرۇش دېگەن يېمەككە ئوخشايدىكەن. ئۇنداق بولغاندىكىن سىز، سىزنىڭكى يېمىكىڭىزنىڭ ئۆزىمۇ مەن ئولتۇرۇشقا ئوخشايدىغان ئاشۇنداق بىر يېمەك بولسۇن، ئاشۇنداق ئوخشاش بولسۇنكى، سىزنىڭ ۋۇجۇدىڭىز شۇنداق بولسۇن. سىزنىڭكى پۈتۈن سۆزلىرىڭىز، ھەرىكىتىڭىز خەققە يەتكۈزۈپ، مەنپەئەتلىك بولسۇن دېگەنچۇ گەپ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، مانا ئائىشەمنىڭكى قالغان ئاياللارغا بولغان پەزىلىتى، مانا شورپىنىڭكى قالغان يېمەكلەرگە ئارتۇق بولغانغا ئوخشايدۇ، دېدى. تائامنىڭ گېپىنى چۇ قىپتۇ پەيغەمبەر ئۇنداق بولغاندىكىن. تائام دېگەن گەپنى چۇ بار. ئەمدى كۆپ ۋاقىتتا تائام بۇغداي بىلەن قوناقنى دەيدۇ. تائام دەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، سەپەر ئازابتىن بولغان بىر پارچە. سەپەر قىلدىم دېگەن گەپ، ھېچ بولمىدىغان شۇ ۋاقىت دەۋاتقان گەپ. ھېچ بولمىدىغان بىر ئازاب. ئادەم ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئازابچۇ ئېلىپ كېلىدۇ. قانداق؟ توسىدۇ بۇ سەپەر سىلىنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن، يەنى ئۆزىنىڭ ئۇيقۇسىدىن ۋاقتىدا ئۇخلاپ قېلىپ قالىدىغان بۇنداق ئۇيقۇدىن، شۇنىڭدەك يېمىكىدىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. يېمەن ۋاقتىدا ئۇ يېمە قالمايسەن، يېيەلمەيسەن، ئاچ قالىسەن، ئاشتا چوپ قالىسەن. قاچانكى تۈگەتسە بۇ ئادەم ئۆزىنىڭكى ئاشۇ مۇھىم ئىشنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى نېمىسىدىن بارىدىغان ئاش تەرىپىدىن. ئاش بارغان تەرىپىدىن ئۆزىدىن تۆھمەت دەيدۇ. تۆھمەت دېگەن گەپ ناھايىتى ھېلىقى ئادەم دېسە ناھايىتى ياخشى نەرسە دېگەن گەپ. مەن مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە قىلسا ئۇ ئادەم مېنى تۈگەتكەن بولسا، ئۇ چاغدا دەرھال نېمە قىلسۇن ئۇنى، ئۇ ئادەم ئۆزى مەن نېمە دەيدۇ، ئۆزىنىڭ ئەھلىگە قايتسۇن. ئاشۇ يەردە مۇھىم دەپ قاراپ، ئاشۇنداق ئىش بولغاندىكىن، بۇ ئىشنىڭكى ئۆزىنى دەرھال تۈگەتكەندىن كېيىن، ئۇ يەر لاغايلاپ يۈرمەي، چۈنكى ئۇ يېمەيدۇ، ئىچمەيدۇ، ئۆيگە بارسا شۇ ھەممە نەرسە بار، ئاندىن ئۇنى بۇنى شۇ قايتسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن دېدى. دېگەندىكىن، مانا بۇ ھەدىستىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يېمىكىنى توسىدۇ دەپتۇ. يېمىكىنى توسىدۇ دېگەندىكىن، بۇ بابتىمۇ يېمىكىنى توسىدۇ دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە يېمەكنى يېسە بولىدىكەن، يېمەكنىڭ گېپىنى قىپچۇ قىپتۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.